الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم قل ما أنفقتم من خير فللوالدين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في شان حبيبي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے درود پاک پڑھو والصلاة والسلام عليك يا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک صاحب لولاک فخر موجودات باعث تخلیق کائنات جان کائنات بلکہ جان جہان کائنات سید الانبیاء شافی روز جزا مالک ہر دو سرا سرور انبیاء تاجدار ختم نبوت وما ارسلناک الا رحمت للعالمین بمصداق تتمہ انبیاء سند الانبیاء خطویب الانبیاء امام الانبیاء مصدق الانبیاء بابا سیدہ فاطمہ الزہرا برہان خدا حبیب کبریا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحابہ وازواجہ وبارک وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ عقیدت الفت و محبت پیش کرنے تو بعد صدر زی وقار مہمانان گرامی زی وقار علماء کرام نعت خوانان زی احتشام برادران اسلام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ سٹیج پاک دی زینت نقیب ملت فصیح اللسان بلیغ الکلام محترم المقام نجم الحفاظ نجم النقابہ علامہ مولانا قاری محمد ابو بکر صاحب نقشبندی زیدہ مجدوہ ثنا خان رسول عاشق رسول گدائے اولاد بطول جناب محمد شاہد قادری صاحب عزت معاب جناب محمد دلدار صاحب اور عاشق رسول بانی محفل حاضہ بھائی محمد عامر صاحب اور دیگر انہاں دے رفقا حلقہ احباب جنہاں مل کے محفل حاضہ دا انعقاد کیتا ہے مجھ گناہ گار نوں اور آپ نیکوکار نوں بیٹھنے دا موقع عطا فرمایا ہے دعا فرماؤ خالق کائنات محفل حاضہ نوں قبول فرمائے میرے اور آپ احباب لئی آخرت دا نجات دا ذریعہ بنائے اکھو آمین جتنی دیر دے تسی بیٹھے ہو تواڈا بہنا ہی باکمال ہے لیکن تسی آپ نہیں بیٹھے تانوں بٹھایا مدینے والے نے
اور جڑا سمجھدا ہے کہ اسیں مصطفیٰ دے بلائے آئے ہاں تے مصطفیٰ دے بٹھائے بیٹھے ہیں, ہاتھ بلند کر کے کہہ لے سبحان اللہ. جتھے جتھے بھی بیٹھے ہو میں نہیں تانوں آکھنا بھائی قریب ہو جاؤ, نیڑے ہو جاؤ, فلاں کام کرو. جتھے جتھے بھی بیٹھے ہو آواز تانوں آؤں دیئے پئی, میرے آقا تانوں تکدے نے پئے, اگر تسی محسوس فرماؤ تے قریب آ جاؤ گے تے ایک محفل دا ماحول بن جائے گا. اور میں سمجھنا جتنے بھی احباب تشریف فرماؤ, ماشاءاللہ کیا بات ہے, دیکھ لو علی تے میں اشارہ کیتا ہے تے عقل مند واسطے اشارہ ہی کافی ہوندا ہے. ماشاءاللہ جویں میرے بھائی نیڑے آئے نے اسی طرح اے جڑے میرے بیٹے کھڑے نے اے بھی ایتھے قریب بیٹھن گے. اللہ انہاں نوں سلامت رکھے, بزرگ اپنی مرضی کرن گے, نوجوان جنہاں نوں اللہ نے طاقت عطا کیتی ہے تے توفیق الہی نال اگے تشریف لے ہون گے. حضرات گرامی, تقریبا ایک دا وقت ہو گیا, رات دا دوسرا پیر شروع ہوئے. الحمدللہ آپ دی اور میری خوش نصیبی ہے کہ اللہ نے آج دی رات بھی سانو ذکر مصطفیٰ کرنے دا اور سماعت کرنے دا موقع عطا کر دیتا ہے. پورا انتظام دیکھو تے بڑا خوبصورت تسا انتظام کیتا ہے, ساؤنڈ ویکھو لاجواب, لائٹنگ تسا بڑی پیاری کیتی, بیٹھے بڑے سونے ہو تے اللہ نے انسان نو بنایا بھی بڑا سونا ہے. تے اللہ رب العزت نے جڑی انسان نو زبان عطا کیتی ہے اے زبان بھی بڑی سونی, اس سونی زبان نال بندہ اللہ دی پاکی بیان کرے تو زبان ہور سونی لگدی. جنہاں ہاتھ بلند کیتے نے میں دعا کرنا مولا تو انہاں دے مقدراں نوں بلند کر دے. یا اللہ جنہاں نے ہاتھ چک کے سبحان اللہ آکھیا مولا تو انہاں دے بختاں نوں بلند فروا دے. یا اللہ ذی الحج دا مہینہ آئندہ سال ہوئے تے جڑا ہون سبحان اللہ آکھے انہوں حج دی سعادت عطا کر دے. یا اللہ جڑا حاجی او مکے بھی جاندا ہے تے مدینے بھی جاندا ہے, یا اللہ جڑا ہون سبحان اللہ آکھے اج رات نو اکھ لگے تے مدینے والے دی زیارت دے دے. اینا کو تڑکا رہیا تے انشاءاللہ العزیز وقت دے وچ رہندیاں ہویاں بڑیاں باتاں میں عرض کر جاں گا. امیر بھائی نے جڑا عنوان میرے ذمے لگایا ہے او دے ذمنو ذیل اندر چند گزارشات آپ حباب دی محبتاں دی نظر کرنا چاہنا. دعا فرماؤ خالق کائنات عذر و قرآن عذر و حدیث حق بیانی دی توفیق عطا فرمائے. رب العالمین نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم یسألونک ماذا ينفقون. قرآن ترجمے دی سمجھ نہ آوی ہے بھائی, ویسے محبت نہ بولیا کرو سبحان اللہ. یسألونک صیغہ مضارے ہے اور صیغہ مضارے زمانہ حال اور استقبال تے دلالت کرتا ہے, یعنی موجودہ زمانہ اور آنے والا زمانہ. یسألونا او سوال کر دے تے سوال کر دے رہن گے. کون نے جڑے میرے نبی دی بارگاہ سائل بن کے کھڑے ہیں؟ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما آپ ارشاد فرماندے نے جڑا نبی دی بارگاہ وچ سائل بن کے کھڑا ہے وہ کوئی ہور نہیں, نبی دا غلام ہے, مصطفیٰ دا صحابی, نام او دا حضرت عمر بن جموع رضی اللہ تعالی عنہ. حضور دی بارگاہ دے اندر سائل بن کے مانگت بن کے کھڑے ہاتھ بن کے عرض کردے نے آقا اجازت دیو تے میں کوئی گل نہ کر لاں. ایک مرید اپنے پیر دی بارگاہ وچ عرض کرن لگا تے ویکھو انداز کیسا ہے, حضور اجازت دیو میں کوئی گل کراں. حضور او دے دل دی تختی دا مطالعہ کردے نے پھر بھی فرماندے نے کر, وہ سوال کرے گا سائل بنے گا. جڑا سائل ہوندا ہے اسی انہوں نے ہم منگن والا مانگت مانگنے والا. اچھا جے اسی سائل دا مانا کریے منگن والا تے پتہ اے لگا منگن والے نبی دے بوے تو کوئی اج دے نہیں, بڑے پرانے نے. ایک ہور گل سنو, جنہیں اودن منگے ہے وہ بھی نبی دا عاشق ہے, قیامت تک جڑا نبی دے بوے تو منگدا رہے گا محمد دا عاشق ہی بندا رہے گا. ایک بندہ کہندا نہیں جی میں تو اللہ کا بندہ ہوں, بس اللہ کا بندہ. میں کہیا مولا تیرا بندہ کیڑا ہوندا ہے؟ بندے صبح شام راتی ہر ویلے ہر گھڑی ہر ساتھ ہر ٹائم یہ کہندے نے اسی اللہ دے بندے ہاں. تسی مصطفیٰ کول منگدے ہو, اسی اللہ کول منگنے ہیں, اسی اللہ دے بندے ہاں. میں کہیا مولا تیرا بندہ کیڑا ہے؟ سمجھ نہیں آئی. فرمایا نہ نہ سمجھ آوے تے پھر قرآن پڑھیا کرو. جدو کسی شہ دی سمجھ نہ آوے تے کی کرنا ہے؟ قرآن پڑھنا. تے قرآن کہنا ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ. اے محبوب صلی اللہ علیہ وسلم
وعزا اور جب سالہ سوال کیا کا آپ سے عبادی میرے بندے چلو میں پنجابی جیدہ ترجمہ کرن لگا سو کھا جائے جیدے میرے بچیاں دے سینے وچ بھی فٹ ہو جائے وعزا سالک عبادی سونے ہیں جدو بھی کوئی سوال کرے عبادی میرا بندہ لو میں تیسری وری کہیں لگا کچھ بندے غبی ہوں دینے کچھ متوسط ہوں دینے کچھ ذکی ہوں دینے کسے نو ایک وری کہیے سمجھا ہوں دیئے کسے نو دو وری یا کہیے سمجھا ہوں دیئے تی کسے نو تین وری تقرار کریے تی سمجھا ہوں دیئے تین وری کلام کرنا حضور دی سنت بھی ہے تی میں سنت پورا کر دیا ہوں یا تیسری وری کہیں لگا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي اے محبوب صلی اللہ علیہ وسلم جدو کوئی تو اڈے کلوں سوال کرے عبادی میرا بندہ لو جڑا حالی توڑی نہیں سی بولے آتے سوچی پہ آتی کوئی تھی ایسی گھل آوے نہ میرے موں بھی سبحان اللہ نکل جائے بس اے او گھل آگئی ہے پاوے سوروے چمی نام ہی کرا تے گھل سورا لیے اے تو اسی دائیں بھائی نظر مار لیا جے موں سبحان اللہ نام ہی نکلیا بندے دے دل دی ہوک وچوں نکل جائے گا سبحان اللہ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي اے محبوب صلی اللہ علیہ وسلم جدوں بھی کوئی تواڈے کولوں سوال کرے عبادی میرا بندہ سوال سنیا تیرے کول کرے گا تے بنے گا سائل تے سنیا جڑا بھی تیرے بوے تے سائل بن کے کھلوے گا ہوے گا مانگت تے محبوبا جڑا تیرے بوے تے مانگت بن کے کھلوے گا نا عبادی اوئے تے میرا بندہ ہے سنیا جڑا تیرے بوے تے مانگت بن کے کھلونا نہیں جاندا او میرا بندہ بننا بھی نہیں جاندا معلوم میں ہویا کہ اللہ دا بندہ ہو یہ جڑا رسول اللہ دا مانگت ہوئے جڑے مانگت بیٹھے ہیں ہو دے بولاں گے نا ذرا سبحان اللہ اچھا میں بار بار نہیں تو انواکھنا شکر گاڑی میں تقریر پہ کردہ سا ایک ساڑھے خطیب پر اونا جملہ بولے اونا کہا جنہیں سبحان اللہ کھنا میرے علاوے کہ جنہیں نہیں اکھنا بوتھا تھلے کرے میں میری جو دوبار ہی آئی تو میں کہا پایا میں نہیں آندا بھائی جن نے بولنا سبحان اللہ میرے ال ویکھے تے باقی منہ تھلے کرن بوٹھا تھلے کرن میں کہا پایا انسان تے شاہکار خدا دا میں کہا کوئی سبحان اللہ کہے او دا وی بھلا ہے کوئی نہ کہے تے اودی موج ہے تے اپنا اپنا مقدر ہوندا ہے جن نے سبحان اللہ کہہ کے نیکی لینی ہے لیکن میں کہا میرے ال ویکھو کہ تے صحیح نہ ہے جی ویکھاں گے تے میں کہا ذرا مسکرا کے ویکھنا ہے اے جنہ دے چیرے تے مسکراہٹ آگئی ہے خدا دی قسم صدقے دا ثواب لب گئے حضور کریم علیہ السلام نے چاند بھائی فرمایا تبسمو کا فی وجہ اخی کا لکا سادہ کا او کما قال فرمایا جڑا مومن اپنے مومن پران ویخ کے مسکرا دے فرمایا او دے واسطے صدقہ ہے مطلب ہے ویخ کے مسکرائے گا رب گناہ ماندہ کو فارہ بنا دے گا کڈا سوکھا کام میں بندہ مومن پران ویخ کے مارا جا مسکرا دے اللہ گناہ معاف کر دے کام سوکھ ہے نا تے جڑا بندہ سبحان اللہ فرمائے نا 300 واری اللہ او دی قبر وچ نور دے انوار داخل کر دیندا ہے تے اللہ خالی قبراں وچ جاواں گے نہیں تے قبراں پہلوں ہی روشن ہو جان گیاں فرمایا ہاں میری پاکی نہیں بیان کر دے رہے جڑا چاہندا ہے میری قبر روشن ہو جائے او بولے ذرا سبحان اللہ یسالونا او سوال کر دے نے تے کر دے رہن گے اج دا غلام بھی نبی دے بوے تو منگدا ہے تے نبی دے زہری زمانے وچ بھی غلام نبی دے بوے تو منگدا ہے قیامت تک جڑا غلام رہے گا مصطفی دے بوے تو مانگت بن کے منگدا ہی رہے گا حضرت قتادہ آکھ دا ڈیلا لے کے آگے کدھر چلے ہو جی دربان سن عمر فاروق اے میں نبی کو لکھ لین چلنا عمر نہیں آکھے نبی دیکھ کچھ نہیں سکدے فرمایا جاؤ منگنا تواڈا کام میں تے عطا کرنا مصطفیٰ دا کام میں گئے تے بڑے آرام نال کہندے نے سونیا میں کچھ مانگ لاں جی حضور فرمایا منگو جی بڑے آرام نال کہندے نے سونیا اکھ چاہیے میرے آقا مسکرا کے فرمایا میرے غلاما اکھ لینی ہے یا محمد کو جنت لینی ہے عرض کیتی حضور اکھ میں پیا منگنا تے جنت مرضی نال دے رہے ہو اکھ میرے کہنتے دے دیو تے جنت اپنی مرضی نال عطا فرما دے ہو حضور نے اکھ بھی عطا کر دیتی تے جنت بھی غازی پور وچ رہنے والے ہو پنڈی ہے نا جی تین چار بندے بولے ہو اے میں جتھے تقریر کر کے آیا نا مغرب تو بعد میں ایک دے واری اتھے پروگرام پڑھا پیا تھا میں کہا پنڈ وہ ادھر حدیث سنے جتے بندہ اتھے اکھا لگا جناب ایتھے سارے سگنل آؤں دے نا ایسی پنڈو نظر آؤں نے اتوانوں
ਹਾਂਜੀ ਜਦੋਂ ਮੈਂ ਹਦੀਸ ਪੜ੍ਹੀ ਨਾ ਉਹਦੇ ਫਿਰ ਬਾਬਾ ਆਉਂਦਾ ਉਹ ਪਹਿਲੋਂ ਨਾ ਬੋਲਿਆ ਕਰੋ ਗੱਲ ਤੇ ਪੂਰੀ ਸੁਣ ਲਿਆ ਕਰੋ ਲੋ ਪਿੰਡ ਉਹ ਜਿਹੜੀ ਹਦੀਸ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਤੁਸੀਂ ਤੇ ਖੁਸ਼ ਪਏ ਹੁੰਦੇ ਹੋ ਮੈਂ ਵੀ ਪਿੰਡੂ ਹਾਂ ਮੇਰੀ ਵੀ ਪਿੰਡ ਦੀ ਵਿਲਾਦਤ ਹੈ ਪਿੰਡ ਦਾ ਰਹਿਣ ਵਾਲਾ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਗੁਲਾਮ ਹੈ ਕਲਮਾ ਮੁਸਤਫਾ ਦਾ ਉਹਨੇ ਪੜ੍ਹ ਲਿਆ ਲੇਕਿਨ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਤੱਕ ਕੇ ਹਾਲੀ ਤੋੜੀ ਦਰਜੇ ਸਹਾਬੀਅਤ ਤੇ ਫਾਇਜ਼ ਨਹੀਂ ਹੋਇਆ ਸਹਾਬੀਅਤ ਦੀ ਡੈਫੀਨੇਸ਼ਨ ਇਹ ਹੋਵੇ ਕਿ ਜਿਹੜਾ ਈਮਾਨ ਦੀ ਹਾਲਤ ਦੇ ਵਿੱਚ ਆਪਣੀ ਅੱਖ ਨਾਲ ਮੁਸਤਫਾ ਦਾ ਮੁਖੜਾ ਵੇਖੇ ਫਿਰ ਈਮਾਨ ਤੇ ਉਹਨੂੰ ਮੌਤ ਵੀ ਆਏ ਉਹ ਹੈ ਈਮਾਨ ਵਾਲਾ ਸਿਹਾਬੀ ਅੱਛਾ ਜੀ ਸਿਹਾਬੀ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਹਾਲੀ ਬਣਿਆ ਨਹੀਂ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਕੇ ਗੁਲਾਮ ਬਣ ਗਿਆ ਬਸ ਪਿੰਡੋਂ ਚੱਲਿਆ ਤੇ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਤੇਰਾ ਬੈਤੁੱਲਾ ਸ਼ਰੀਫ ਦਾ ਤਵਾਫ ਕਰ ਲਾਂ ਗਿਆ ਤੇ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਤਵਾਫ ਪਿਆ ਕਰਦਾ ਮੇਰੇ ਨਬੀ ਵੀ ਦੱਬੇ ਦੱਬੇ ਪੈਰ ਲੈ ਕੇ ਉਹਦੇ ਪਿੱਛੇ ਪਿੱਛੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਪਤਾ ਉਹਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਆਉਣ ਵਾਲਾ ਆ ਹੀ ਨਬੀਆਂ ਦਾ ਤਾਜਦਾਰ ਹੈ ਉਹ ਚੱਕਰ ਪਿਆ ਲਗਾਉਂਦਾ ਤਲਬੀਆ ਨਹੀਂ ਪੜਦਾ ਲਬੈਕ ਅੱਲਾਹੁਮ ਲਬੈਕ ਤਲਬੀਆ ਨਹੀਂ ਪੜਦਾ ਲਾਂਦਾ ਚੱਕਰ ਤੇ ਕਹਿੰਦਾ ਯਾ ਕਰੀਮ ਲਗਾਉਂਦਾ ਚੱਕਰ ਤੇ ਯਾ ਕਰੀਮ ਲਗਾਉਂਦਾ ਚੱਕਰ ਤੇ ਯਾ ਕਰੀਮ ਮੇਰੇ ਨਬੀ ਵੀ ਦੱਬੇ ਦੱਬੇ ਪੈਰ ਲੈ ਕੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਉਹਨੇ ਆਖਿਆ ਯਾ ਕਰੀਮ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਯੂ ਹਾ ਵਲ ਲਬਾਂ ਨੂੰ ਜੁੰਬਸ਼ ਫਰਮਾ ਕੇ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਫਰਮਾਇਆ ਯਾ ਕਰੀਮ ਉਸ ਵੇਖਿਆ ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਕੋਈ ਨਾਕਿਲ ਯਾਨੀ ਨਕਲ ਉਤਾਰਨੇ ਵਾਲਾ ਉਹਨੇ ਅਹਿਸਤਾ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਸਿਰਰੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਹੌਲੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਖਫੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਆਖਿਆ ਯਾ ਕਰੀਮ ਮੇਰੇ ਆਕਾ ਔਰ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਫਰਮਾਇਆ ਯਾ ਕਰੀਮ ਉਸ ਆਖਿਆ ਇਹ ਤੇ ਨਹੀਂ ਪਿਆ ਮੁੜਦਾ ਉਹਨੇ ਹੋਰ ਹੌਲੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਲੰਮਾ ਖਾਰੀ ਅਬੂ ਬਕਰ ਨਕਸ਼ਬੰਦੀ ਸਾਹਿਬ ਆਖਿਆ ਯਾ ਕਰੀਮ ਮੈਂ ਤਖਯੁਲਾਤ ਦੀ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਹੱਥ ਬੰਨੇ ਮੈਂ ਕਿਹਾ ਜਨਾਬ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਤੋਂ ਬਾਅਦ ਸਿਹਾਬੀ ਤੁਸੀਂ ਬਣ ਜਾਣਾ ਉਂਝ ਤੁਸੀਂ ਦਿਲ ਵਿੱਚ ਵੀ ਕਹਿ ਲਓ ਨਬੀ ਮੇਰਾ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਦਿਲਾਂ ਦੀਆਂ ਤਖਤੀਆਂ ਦਾ ਮੁਤਾਲਾ ਫਰਮਾ ਲੈਂਦਾ ਉਸ ਫਿਰ ਆਖਿਆ ਯਾ ਕਰੀਮ ਮੇਰੇ ਆਕਾ ਫਿਰ ਫਰਮਾਇਆ ਯਾ ਕਰੀਮ ਹੁਣ ਮੇਰੇ ਵੱਲ ਤੱਕੋਗੇ ਤੇ ਹਦੀਸ ਦੀ ਚਸ ਆਏਗੀ ਲੱਗਾ ਘੋੜੀ ਪਾ ਕੇ ਨਾ ਵੇਖਣ ਇਹ ਮੁੜਦਾ ਹੀ ਨਹੀਂ ਪਿਆ ਜਦੋਂ ਵੇਖਿਆ ਨਾ ਸੋਹਣਾ ਬੜਾ ਹੈ ਤੇ ਹੱਸ ਕੇ ਤੇ ਮੂੰਹ ਇੱਧਰ ਕਰ ਛੱਡਿਓ ਸੀ ਫਿਰ ਆਖਿਆ ਯਾ ਕਰੀਮ ਮੇਰੇ ਆਕਾ ਫਿਰ ਫਰਮਾਇਆ ਯਾ ਕਰੀਮ ਹੁਣ ਹਜ਼ੂਰ ਦੇ ਮੁਖੜੇ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਕਹਿੰਦਾ ਜਨਾਬ ਸਹੀ ਗੱਲ ਪੁੱਛੋ ਤੇ ਜੇਕਰ ਤੁਸੀਂ ਐਡੇ ਸੋਹਣੇ ਨਾ ਨਾ ਹੋ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਫੇਰ ਕਹਿੰਦਾ ਫੇਰ ਕੀ ਇਹ ਮੈਨੂੰ ਵੀ ਕਸਮ ਹੈ ਆਪਣੇ ਰੱਬ ਦੀ ਜੇ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਵੀ ਸ਼ਿਕਾਇਤ ਆਪਣੇ ਨਬੀ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਨਾ ਲਗਾਵਾਂ ਸਲਾਮਤ ਰਹੋ ਸਲਾਮਤ ਰਹੋ ਮੈਨੂੰ ਵੀ ਕਸਮ ਹੈ ਆਪਣੇ ਰੱਬ ਦੀ ਜੇ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਸ਼ਿਕਾਇਤ ਆਪਣੇ ਨਬੀ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਨਾ ਲਾਵਾਂ ਜਿਵੇਂ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਮੁਸਕੁਰਾਏ ਹਜ਼ੂਰ ਵੀ ਮੁਸਕੁਰਾ ਪਏ ਸੁਨਤ ਪੂਰੀ ਹੋ ਗਈ ਸਰਕਾਰ ਦੀ ਹਜ਼ੂਰ ਆਖਿਆ ਕਿ ਨਾਮੀਨੇਟ ਮੈਨੂੰ ਪਿਆ ਕਰਦਾ ਫੇਸ ਟੂ ਫੇਸ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਖਲੋ ਕੇ ਤੇ ਮੈਨੂੰ ਹੀ ਪਿਆ ਆਉਂਦਾ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਸ਼ਿਕਾਇਤ ਆਪਣੇ ਨਬੀ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਲਾ ਦਿਆਂਗਾ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਗੁਲੇ ਕੁਦਸ ਦੀਆਂ ਪੱਤੀਆਂ ਨੂੰ ਹਰਕਤ ਦੇ ਕੇ ਆਖਿਆ ਵੈਸੇ ਤੇਰਾ ਨਬੀ ਕੈਸਾ ਪੇਂਡੂ ਸੀ ਨਾ ਕਹਿੰਦਾ ਜੀ ਉਹਨਾਂ ਜੈਸਾ ਕੋਈ ਹੋਵੇਗਾ ਤੇ ਦੱਸਾਂਗਾ ਨਾ ਜੀ ਨਹੀਂ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਕੋਈ ਮਿਸਲ ਇਹ ਮਿਸਲ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਮਿਸਾਲ ਇਹ ਮਿਸਾਲ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਹਜ਼ੂਰ ਮੁਸਕੁਰਾ ਕੇ ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਵੇਖਿਆ ਹੈ ਕਹਿੰਦਾ ਜੀ ਭਾਵੇਂ ਨਹੀਂ ਵੇਖਿਆ ਮੇਰੇ ਨਬੀ ਜੀ ਆ ਤੇ ਸੋਹਣੇ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਸਾਡੇ ਸੁਨੀਆਂ ਦੇ ਛੋਟੇ ਛੋਟੇ ਬੱਚੇ ਬੈਠੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਭਾਈ ਅਮਰ ਪੁੱਛੀਏ ਨਬੀ ਕਿੱਡਾ ਸੋਹਣਾ ਆਖਣਗੇ ਸੋਹਣਿਆਂ ਨਾਲੋਂ ਸੋਹਣਾ ਚਿਹਰਾ ਹਜ਼ੂਰ ਦਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਆਖੋ ਵੇਖੇ ਆ ਜੇ ਆਖਣਗੇ ਭਾਵੇਂ ਨਹੀਂ ਵੇਖਿਆ ਸਾਡੇ ਨਬੀ ਦੀ ਮਿਸਲ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਸਾਡੇ ਨਬੀ ਦਾ ਜੋੜ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਛਾ ਕੋ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਜੇ ਤੇਰਾ ਨਬੀ ਤੈਨੂੰ ਜਾਏ ਮਿਲ ਫੇਰ ਕਹਿੰਦਾ ਫਿਰ ਤੇ ਮੈਂ ਲੱਤਾਂ ਨੂੰ ਕੁਲਾਵੇ ਵਿੱਚ ਲੈ ਲਾਂਗਾ ਦੀਦ ਉਹਨਾਂ ਦੀ ਹੋ ਜਾਏਗੀ ਮੌਜਾਂ ਮੇਰੀਆਂ ਲੱਗ ਜਾਣਗੀਆਂ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਉਨਜ਼ੁਰ ਇਲਈਆ ਇਹ ਜ਼ਰਾ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖੇ ਨਾ ਤੁਸੀਂ ਵੀ ਜ਼ਰਾ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖਿਆ ਜੀ ਇਹ ਜਿਹੜੇ ਜਵਾਨ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਦੇ ਹੋ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਇਸ ਵੇਲੇ ਵੀ ਤੁਸੀਂ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰੋ ਤੇ ਤੁਹਾਡੇ ਮਾਂ ਦੇ ਦੁੱਧ ਦੀ ਤਸਵੀਰ ਹੈ ਬਾਪ ਦੇ ਖੂਨ ਦਾ ਅਸਰ ਹੈ ਜਿਹੜੇ ਸੁੰਨੀ ਮਾਵਾਂ ਦੇ ਲਾਲ ਬੈਠੇ ਹੋ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਕਹਿ ਲਓ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਵੇਖ ਮੇਰੇ ਵੱਲ ਜਦੋਂ ਉਹਨੇ ਵੇਖਿਆ ਨਾ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਆਨਾ ਮੁਹੰਮਦ ਮੈਂ ਹੀ ਤੇ ਤੇਰਾ ਆਕਾ ਮੁਹੰਮਦ ਆਖੋ ਦੀ ਸੀ ਤੇ ਮੁੱਖ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਸੀ ਤੇ ਇੰਜ ਕਰਕੇ ਕਹਿੰਦਾ ਆਵੇਗਾ ਤਨ ਮੇਰਾ ਚਸ਼ੇ ਰਜਾ ਹੋ ਲੋ ਲੋ ਦੇ
مڈ لکھے لکھے چشما ایک کھولا ایک جا لکھ چشما ایک کھولا کے ہو اتنا ڈٹیا مینو سب نیا وے میں ہو اگر ہاتھ بلند کرنے نے ہر صحت مند بندے دا ہاتھ بلند ہوئے ہاتھ بلند کر کے پکار کے آکھے مور شہد دا دے باہ مور شہد دا دے باہ مور شہد دا دے میں دعا کرنا ہے میرے مولا اچھی آواز نال پڑے تے ہاتھ لہرا کے پڑے جدو قبر وچ جائیے من کر نکیر پوچھنے سہستی دے بارے دنیا وچ کی آخدا رہے آئے اسی اوتھے وی آکھے پوچھن والے او کی پوچھ دے او اسی غازی پور دی سرزمین تے بہ کے اوتھے وی آندے رہے آ اج قبر وچ وی نبی دے پیر پھڑا گے خبر بچی پڑھا گے مور شہد دا دے مور شہد دا دے اچھا جی میں سور نال سون پہ چل دے میرا دل کر دے بھی سور سور نال تسی پڑھ تے کئی بندے سمجھن وائی ویکھو نا چیما صاحب دی آواز چنگی سی تاں پڑھ دین ابو بکر صاحب دی آواز چنگی ہے تاں پڑھ دینے میاں سلطانی دا گلا چنگا تاں پہ پڑھدا ہے تے ساڈے تے گلے ہی نہیں ایڈے چنگے میں کہ پڑھ کے ویکھو تساں کدی ازمائے نہیں اے تواڈے وی بڑے چنگے نے خدا دی قسم دل یاد لئی بنایا اے تعریف لئی زبان اکھیاں بنائیاں سونے دے اچھا جن نے ہاتھ چوک کے پڑھنا ذرا وہ ہاتھ بلند کرے جن نے نہیں پڑھنا وہ دے میرا لڑائی جھگڑا کوئی نہیں میں تے پیارا والا بندہ تہاڈی خیر واہ جی واہ واہ ہاتھ ایتھے ہی ہوے زدے زبا میرے مرشد کریم دا کلام ہوے میں لکھے مہر سیندا دا دے مہر سیندا دا دے با مہر سیندا دا مور شہد دا دیدار کامل پاہو مینوں لکھ کروڑا جا ہو ہن میرے مصطفیٰ دی دید ہو گئی میرے نبی فرمایا راضی جوڑ کے کہنے ملے لیا دلفا والے آگ دے نینا والے آ دفا دے چھرے والے آ ہمیں مدے کھڑلا والے آ المن
نشراد سینے والے مکے والے سونے مدینے والے تیری دید ہو گئی ہے میں عاشق دی عید ہو گئی سونے تیرا دیدار ہو گیا کملی والے میری اکھا ٹھنڈیاں ہو گئی حضور فرمایا خوش کہندا کملی والے جنوں تیرا دیدار ہو جائے وہ بھی خوش نہ ہوے تے کی کرے راضی ہے کملی والے بڑا ہی راضی ہاں پر ساڈے پنڈ اک گل بڑی دھمی ہوئی ہے حضور فرمایا او کیڑی کہندا کملی والے ساڈے پنڈ گل دھمی ہوئی ہے میں سنیا ہے تسی دین دے بڑا کچھ میرے نبی فرمایا منگ لے جنا مرضی منگ لے جویں مرضی منگ لے جتھے مرضی منگ لے جنوں مرضی جا کے آنکھ منگ لے تو بھی منگ لے منگنا تہاڈا کم ہوے گا انما انا قاسم واللہ یعطی منگنا تہاڈا کم ہوے گا پر ونڈنا ساڈا کم ہوے اللہ زندہ باد جیو بابے میرے دا نعرہ ماریا سی نہ ٹھنڈا ہو گیا میں اکثر بندے نوں نہ ہونا ہے جدوں اے سپرے لے کے آوندا ہے نا اینوں دے دیا کرو جنوں جڑا اینوں نہ نہ دے درویش جو ہے یارو کی ہو گیا ہے اللہ دیکھو نا میرے بیٹے نے نعرہ ماریا ہے بھائی جان نے نعرہ بلند کیتا ہے تے ہر کسے دے مقدر وچ نہیں شان نبی دی سن کے حضور دی عظمت دا نعرہ مارے اللہ نے یہ با مقدر لوگان دے حصے وچ لکھے ہے جدو کوئی نعرہ مارے تے غور نال کدی اودے مکھڑے ول ویکھیا جے تانوں باپ دے خون دی رنگینی نظر آ جائے گی اودے ماں دے دودھ دی تاثیر نظر آ جائے گی سبحان اللہ سنی ماواں دے لال بولن ہتھ بلند کر کے سبحان اللہ سبحان اللہ میرے مصطفی علیہ الصلوۃ والسلام نے فرمایا راضی ہے کہ دے کملی والے میں سنیا تو تے دل میں بڑا کوچو حضور نے فرمایا منگ لے جنا مرضی منگ لے جویں مرضی منگ لے منگنا تیرا کم ہے ونڈنا میرا کم ہے ہاتھ جوڑ کے کہنا کملی والے جو بھی منگایا تھا کرو گے فرمایا جو بھی منگ لے میں عطا کر دیا گا اگو ہے سی پیڑو کہنے لگا جی منگل فرمایا منگل ہے یہ لگا جی میں منگل فرمایا منگل ہے حضور جنہ بھی منگلا فرمایا جنہ بھی منگل ہے یہ پار کر گے سرکار والا ایتھے کوئی ادھار یارو ایتھے نبیاں دے نبی دی گل نے خدا دی قسم یارویں والا پیر حضرت غوث سمدانی شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی حضرت شیخ عبد القادر جیلانی والی بغداد آپ دے کول وی منگن والا آئے کہندے مینوں کچھ دے دیو آپ نے دس یا بارہ سیر اونوں دانے عطا کیتے نے چلے لے کے کہندے لج پالا سیدے ایک تھوڑے جے دانے بہت زیادہ نے میرے نیانے تانوں پتہ نے مرید بڑے ہوندے نے سیاڑے کہندا لج پالو مینوں کچھ دے دیو ایتھے پتہ لگا منگن والا پیر نہیں ہلدا بلکہ ونڈن والا پیر ہلدا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ سلطانیہ لے کے نہ ٹورے دس یا بارہ راوی نو ڈاؤٹ بیان کرن والے نو دس یا بارہ سیر دانے سن تے حضور کنی دیر کھانے نے میں فرمایا جا لے جا تے دو منہ والے برتن داخل کر دیں
किताब च नहीं लिखिया दो मुहां वाला बर्तन केड़ा सी, लेकिन जिन्नी को मैनू समझ उन्नी को समझाने की कोशिश करना। पिंडा में चुंदे ने पड़ोले पड़ोले जांदे उत्ते भी मुंह हुंदा है थले भी, उत्तों दाखिल करी देने ते थल्यों कढ़ कढ़ के खाई देने। फरमाया लै जा ते तोली ना दो मुंह वाले बर्तन दाखिल कर दई ते कढ़ कढ़ के खांदे रहा जे रात ना उठ करिया जे मुकन नहीं लगे। हाय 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 यारवी आले पीर ने आख्या मुकन नहीं लगे गया, तो बीबी ने आख्या की दिता पीर ने यह दस बारह सिर दाने दिते ने इन्ने को। आख्या तेनों नहीं पता है इन्हां दाणियां नूं हाथ यारवी वाले बाबे दे लग गए ने। ते पीरां ने आख्या तोलना नहीं नापना नहीं, दो मुंह वाले बर्तन दाखिल करना ते थल्लों कढ़ कढ़ के खाई जाने। उस आख्या चलो ठीक है, ये कढ़ कढ़ के पियांदे रहे ते खांदे रहे। एक साल गुजर गया ते दाने उन्ने दे, दूसरा साल चढ़िया ते वह भी मुक गया ते दाने उन्ने दे, तीसरा चौथा पंजवां साल सलामत रहो बेटे पंजवां साल भी गुजर गया ते दाने उन्ने दे उन्ने ते। एक ना हमसाया दी बीबी कहन लगी नहीं पड़ी कितों कट कट खाई आउंदे ओ, था कह नहीं मैं नहीं दसना है क्यों नहीं साडे पीरां ने मना कीता है साडे पीरां ने मना कीता मैं नहीं दसना। ओ था कह दस दे फिर भैन नहीं लगदी। मेरिया माइया भैन परदे की हालत समाप्त कर रही ना, महसूस ना फरमान वेखो ना तुम्हें पता बीबिया की फिर आदत होंगी है ना, नहीं तू मेरी फिर भैन नहीं लगती तो दस दी क्यों नहीं। उस आख्या नहीं साढ़े पीर मना किया, उस आख्या नहीं दस दे मैं नहीं अगों दसती। पीर बुला शाह साहब ने आख्या थी ना कर गल यार भुलिया, यार भी यार होंगे नहीं, जेड़ा बंदा यार गल कर लेंद अगों ना करी ये तेरा यार ए अगों कोई नहीं और बोलो तो सही यार होगा। फिर अंदर मेरे वीक पॉइंट जो है ना इसके पास है वो बयान करता है, इसने मुझे ना बस ना देखे ना ये मुझे इमोशनल ब्लैकमेल करता है। मैं है ये चंगा ब्लैकमेलिंग भाई ते बंदा काम भी चंगा करे ते यार भी चंगे बनाए। हुजूर दा फरमान है कि यार अपने यार दे दीन ते हुंदा, बुखारी दी रिवायत है यार अपने यार दे दीन ते हुंदा, ते यार उन्हों बनाओ जेड़ा यार भी पकाने वाला होवे ते मुस्तफा दी बारहवीं। तो जो बंदा आंदा ना असीं नहीं यारवीं पकांदे ते असीं नहीं बारहवीं खांदे, ए जदों वड्डी ईद आउंदी है ना उदन भी यारवीं हुंदी है ना। हाय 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 उदन भी अल्लाह फरमांदा है यारवीं बारहवीं दे मुनकरो, जे मैं तुहानूं यारवीं बारहवीं ना खवावां मैनूं मुहम्मद दा खुदा किन्ने आखणा। वो यारवीं वाले पीर ने ना अमर भाई जिस वेले दे दिते ने पांच साल गुजर गए ते उस बीबी आखिया नहीं साडे पीरां मुना कीता, उस आखिया नहीं ये करी दस दे, उस आखिया साडे पीरां ने ना दस बारह सेर दिते सन दाने ते उन्हां अगों आखिया तोलना नहीं नापना नहीं, क्योंकि मुर्शिद दी अता नूं तोली दा नहीं हुंदा नापी दा नहीं हुंदा, बस ना कट कट के खांदे जाया जे ते मुक्कन नहीं लगे। उस आखिया चल फिर जिहड़ा हुण पीरां दे आखे ना लगे बरकतां उड जांदियां ने, ते जे पीर आखे नमाज पढ़ो पढ़नी चाहिए ना ते ओ ही पीर फड़िया जे जेड़ा आखे पढ़ो, ते जेड़ा आखे नहीं जी हमारी तो जो है ना वो मदीने में होती है दाढ़ी वेखो ते अंदर अंदर है साड़ी। मियां शेर मुहम्मद रहमतुल्लाह अलैह शरकपुर शरीफ का ताजदार, आपने पता लगा कि सैयद ज़ादा है उहदी ज़ियारत वास्ते ना लाइन च लग गए, बड़ी लंबी लाइन लगी, जदों उहनां दी वारी आई ते वेख्या उहदी दाढ़ी कोई नहीं ते उत्थों ही रिटर्न वापिस हो गए। उन्हें आख्या जे बाबे होरी आए ने इन्हें बुलाओ, उन्हें आख्या जी पीर साहब बुलाते ने शाह साहब पे बुलाते, उन्हें आख्या असीं नहीं आऊंगे। सुभान अल्लाह। उन्हें आख्या नहीं नहीं तुसीं मेहरबानी फरमाओ ते बुलाते ने, उन्हें आख्या मैं नहीं ना जाना। उन्हें आख्या इन्हें रोको जे बाबा नहीं आउंदा ते मैं आप ही आउंदा। बाबे होरी जिस वेले गए बाबे होरां दे कोल जदों शाह साहब गए उन्हें आख्या जनाब तुसीं मैनूं मिले के आउणे कमरे में बैठ जाने बैठे की प्रॉब्लम है क्यों नहीं तुसा मेरे नाल मुलाकात की थी, इतनी लंबी लाइन से थोड़ी वारी आई है तो हूँ तुम वापस चले हो। उन्हें आख्या जी मैं तुम्हें मिलन आया सा जियारत कर आया सा, जो मैं वेख्या ना तुहाडे नाने की सुन्नत ही तुहाडे मुँह से कोई नहीं तो मैं रिटर्न वापस हो गया। उन्हें आख्या अच्छा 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 इस वजह तो नहीं मिले ए मेरे वाल वेख्या जी ए शेरे मुहम्मद कहिंदे ने मेरे सामने। उन्हें आख्या जी लो जी इन्नी कु दाढ़ी बड़ी है उस वेले ए जी इन्नी कु बड़ी इन्नी कु बड़ी इन्नी कु बड़ी मेरे जो होंगे तो मुतासर हो जाता तुम भी हो गए हो ना। उस आख्या बड़ा कमाल वाली है भाई इंज इंज करके दाढ़ी पे नमूदार कर दड़ी जे इन्नी इन्नी बड़ी है। शेरे मुहम्मद फरमाते ने यह काम तो मैं भी कर लेंगा
شریعت ظاہر تے لاگو ہوندی ہے باطن تے نہیں سبحان اللہ شریعت ظاہر تے لاگو ہوندی ہے باطن تے نہیں تسی مہربانی فرماؤ نا ذرا تے داڑھی ظاہر تے بھی ہونی چاہیے ایڈا کمال رکھ دیو تے ظاہر تے بھی داڑھی ہونی چاہیے انہاں آکھیا شیر محمد محمد دا شیر ہی نکلیا نا اوئے میں بڑے بڑے وڈے منہ پرنے سٹ دیتے لیکن تو مینوں اس انداز نال تبلیغ کیتی ہے لے پھر سن جتنی دیر تک میری ہن داڑھی ایک قبضہ ہے پوری نہ ہوئی اتنی دیر تک میں کمرے چوں باہر نہیں آواں گا سبحان اللہ جدو پیر آکھے بھائی داڑھی بھی رکھ لو تے رکھنی چاہیے نا نمازاں پڑھو تے پڑھنی چاہیے نا بندے پیر بھی وہ پڑھتے ہیں جڑا آکھے نہیں جی بس ٹھیک ہے تمہارے حصے دیا سی جو پترو پڑھنے آپ مینو تو کوئی بندہ بچے بیٹھے نے میں نہ پائیا عملہ نال کام ہونا جے اونج سلطان صاحب مہربانی فرمان گے ساڈے تے تے غوث پاک نے آکھیا سی مرید لا تخف اے میرے مریدو خوف نہ کریا جے تسی عبد القادر دے لڑ لگ گئے ہو حضرت دی وقار جدو پانچ سال گزر گئے داڑے ختم ہو گئے غوث سمدانی شیخ عبد القادر جیلانی دا مرید گھر آئے بیوی نے آکھیا داڑے مک گئے یہ کیویں ختم ہو سکدے نے کہندی میں ہمسایاں دی بیوی دے نال راز اٹھ کر بیٹھی ہاں جاؤ پیرا گل دوبارہ لے کے آؤ اج تے پیر کہندے نے مرید کی لے کے آئے تے کی دیکھ گئے آئے یہ ہن دوبارہ لین گئے آئے لج پالو داڑے مک گئے غوث اعظم مسکرا فرمان دے لے آن والے آ اگر تیری بیوی راز آؤٹ نہ کر دی اوے زندگیاں ختم ہو سکدی سن پر عبد القادر دے ہاتھ جس دانے نو لگ گئے سن انہاں دانے وچوں برکت نہیں سی مک سکدی حضرات دی وقار تے یارویں والا پیر تے بارویں والی سرکار دے کھولو ہن جدوں کہ لگا کملی والے یا میں منگلا حضور فرمایا منگلا کہندے کملی والے جنہ وی منگلا فرمایا جنہ وی منگلا اے جدوں وی منگلا فرمایا جدوں وی منگلا غازی پور شریف دے وچ بیٹھنے والے ہو دو ترا سونے والے ہو میرے نبی دی محفل دی رونق بننے والے ہو حضور نے کہندے کملی والے آ جڑا دنیا تے آیا انہیں جانا تے ضرور حضور فرمایا ہاں ڈیفینیٹلی پکی گل جڑا دنیا تے آیا وہ چلا جائے گا کہندے کملی والے آ میں بھی چلا جاواں گا حضور فرمایا تو بھی چلا جائے گا کہندے کملی والے آ جدو کوئی دنیا تو جل دے پر کوئی سوال و جواب حساب و کتاب ہی ال دے حضور فرمایا گا حساب و کتاب ہی ہوے گا کہندے کملی والے آ میرے کھولو وی توجہ کملی والے آ میرے کھولو وی حضور فرمایا تیرے کھولو وی کہندے کملی والے آ دیکھ لو اسی تے تواڈے غلام آ نعرہ رسالت نعرہ حیدری سونیا ویکھ لو اسی تے تواڈے غلام نہیں حضور مسکرا پئے کہندا کملی والے اے حضرت موسیٰ علیہ نبی نا والی صلوات و سلام اے رب دے کلیم سن اللہ نال گلاں کردے رہے نے حضور فرمایا ہاں تے کہندا جی تسی بھی تے کوئی رب نال گل کرو نا حضور فرمایا کراں کیڑی ہوں توجہ میرے ورکھیا جی حدیث سنو گے جیوں جیوں حدیث اگے جائے گی چس ودتی جائے گی حضور دا فرمان ہے نا میری گل ہوے تے بے سوادی ہو سکدی ہے نبی دی گل ای تے لذت ہی بڑی ہے استقبال کرو حدیث دا محبت نہ بولو سبحان اللہ حضور فرمایا صاحب ہونا ہے کہندا میرے کولوں وی حضور فرمایا تیرے کولوں وی حضور کریم دی بارگاہ چ عرض کردا سنیا جے رب میرے کول صاحب لیا نا ہن ویکھیا جے پینڈو سی نا جے رب میرے کول صاحب لیا نا پھر میں بھی رب کو حساب لینا ہے ہائے ہائے میں بھی رب کو حضور فرمایا تو کہدا حساب لینا ہے تے کہندا اللہ نے کہدا لینا ہے جی اللہ نے کہدا لینا ہے حضور فرمایا دساں کہدا لینا ہے اگے پڑھا دی شریف
میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا حساب حساب لوے گا یا اعمال دا ہاتھ جوڑ کے کھندے کملی والے آؤ اگر اللہ نے میرے کھولو اعمال دا حساب لیا تے میں رب کھولو رب دی صفت غفار دا حساب لوے گا میرے مصطفیٰ نے فرمایا اللہ تیرے کل حساب لوے گا دسو تو گناہگار کنے کملی والے میں بھی پوچھا گا مولا تم بھی دس دے تم بھی بخشن خار کھل جوانو جملہ سنو گے سینہ ٹر جائے گا کہندے کملی والے اللہ نے مینوں پوچھیا دس ہوئے تو گناہگار کھل میں آکھاں گا مولا تم بھی بخشن ہار کھل میرے نبی نے فرمایا اللہ تینوں پوچھے گا دس ہوئے تیرے وچ گناہگاری کمی ہے کہندے کملی والے میں بھی آکھاں گا مولا آپ ہی ویکھ لے میری تیرے یار محمد نال یاری کمی ہے کمی یاری اے ویکھو نا ذرا میں تے انہاں دا نوکر جے اچھا جدو حضور انی گل سنی حضور خاموش فنادل جبریل جبریل آ گئے جبریل آ کے عرض گزار ہوئے سونے ہاں اللہ پہ فرماندا جے نہ اے ساڈے کولوں حساب لوے ہائے ہائے تے نہ اسی نام تہاڈا بھائی زفر صاحب اچھا سمجھ لیے تسی دو دو قدم میرے نال لگے ہو خدا دی قسم سبحان اللہ ہاں تے جانے اپے مدینہ سبحان اللہ اللہ اکبر نہ اے ساڈے کولوں حساب لوے تے نہ اسی ਇਹਦੇ ਕੋਲ ਹਿਸਾਬ ਲੈਨੇ ਇਹ ਜੋ ਅੰਦਰ ਹਿਸਾਬ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਸੋਹਣਿਆ ਇਹਨੂੰ ਆਖੋ ਸੋ ਬਿਲਾ ਹਿਸਾਬਿਨ ਫਦਖਲ ਜੰਨਤੀ ਔ ਕਮਾ ਕਾਲ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਤੁ ਵਸਲਮ ਇਹਨੂੰ ਆਖੋ ਅਸਾਂ ਇਹਨੂੰ ਬਿਲਾ ਹਿਸਾਬੀ ਬਿਲਾ ਹਿਸਾਬੀ ਆਪਣੀ ਇਮਾਨਦਾਰੀ ਨਾਲ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਓ ਜਿਸ ਬੰਦੇ ਨੂੰ ਕਿਸੇ ਬੰਦੇ ਦੇ ਬੂਹੇ ਤੋਂ ਕੁਝ ਮਿਲ ਜਾਏ ਤੇ ਉਹ ਆਂਦਾ ਬੰਦਾ ਬੜਾ ਚੰਗਾ ਜੇ ਜਦੋਂ ਵੀ ਮੰਗਿਆ ਨੇ ਨਾ ਨਹੀਂ ਕੀਤੀ ਤੇ ਯਾਰੋ ਜਿਸ ਬੂਵੇ ਤੋਂ ਮਾਲ ਵੀ ਮਿਲੇ ਜਮਾਲ ਵੀ ਮਿਲੇ ਰਜ਼ਾ ਦੀ ਸਨਦ ਵੀ ਮਿਲੇ ਸਹਾਬੀਅਤ ਦੀ ਡਿਗਰੀ ਵੀ ਮਿਲੇ ਤੇ ਜੰਨਤ ਦਾ ਪਰਵਾਨਾ ਵੀ ਮਿਲੇ ਉਹ ਜਾਂਦਿਆਂ ਜਾਂਦਿਆਂ ਫਿਰ ਨਬੀ ਦੇ ਵਿਹੜੇ ਨੂੰ ਦੁਆਵਾਂ ਤੇ ਦਿੰਦਾ ਹੋਵੇਗਾ ਨਾ ਜਿਹੜਾ ਹੁਣ ਤੱਕ ਨਹੀਂ ਨਾ ਬੋਲਿਆ ਮੈਨੂੰ ਸ਼ਕੀਲ ਸਾਹਿਬ ਕਹਿੰਦੇ ਸਨ ਬਗੈਰ ਨਕਾਬਤ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਓ ਮੈਂ ਜਿੱਥੇ ਤੂੰ ਚੜਿਆ ਸਾ ਮੈਂ ਉੱਥੇ ਭਾਈ ਆ ਸਾਡੇ ਕੋਲ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮੈਂ ਸਟੈਪ ਡਾਊਨ ਹੁੰਦੇ ਥੋੜ੍ਹਾ ਮੈਂ ਕਿਹਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਨਕਾਬਤ ਕਰਨ ਦਿਓ ਇਹ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਗ੍ਰਾਫ ਇਹਨਾਂ ਦਾ ਥੱਲੇ ਆਉਣ ਦਿਓ ਤੇ ਫਿਰ ਮੈਂ ਕਿਹਾ ਖਿਤਾਬਤ ਜੋਗੇ ਹੋਣਗੇ ਤੇ ਤੁਸਾਂ ਉੱਥੇ ਬੜੇ ਹੱਥ ਚੁੱਕੇ ਨੇ ਮੈਂ ਨਹੀਂ ਤੁਹਾਨੂੰ ਆਖਾਂਗੇ ਲਾਜ਼ਮੀ ਹੱਥ ਚੁੱਕੋ ਲੇਕਿਨ ਜਿਹੜਾ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਲੈਣ ਲੱਗੇ ਹੱਥ ਚੁੱਕ ਲੇ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜਦੋਂ ਜ਼ੁਬਾਨਾਂ ਬੰਦ ਹੋਣਗੀਆਂ ਤੇ ਹੱਥ ਵੀ ਗਵਾਹੀ ਦੇਣਗੇ ਮੌਲਾ ਹੈ ਤੇ ਮੈਨੂੰ ਚੁੱਕ ਚੁੱਕ ਕੇ ਨਬੀ ਦੀਆਂ ਨਾਤਾਂ ਪੜਦੇ ਰਹੇ ਨੇ ਨਹੀਂ ਕਰਨੀ ਤੁਸਾਂ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਹੈ ਮੈਂ ਤੇ ਹੌਕਾ ਹੀ ਦੇਣਾ ਨਾ ਹੁਣ ਜਿਹਨੂੰ ਇੰਨਾ ਕੁਝ ਮਿਲਿਆ ਉਹ ਜਾਂਦਿਆਂ ਜਾਂਦਿਆਂ ਨਬੀ ਦੇ ਵਿਹੜੇ ਦੇ ਦੁਆਵਾਂ ਤੇ ਦੇਂਦਾ ਹੋਵੇਗਾ ਨਾ ਤੇ ਇੰਜ ਕਰਕੇ ਕਹਿੰਦਾ ਹੋਵੇਗਾ ਸਦਾ ਵਸਦਾ ਰਵੇ ਤੇਰਾ ਸਾਡੇ ਸਾਉਂਡ ਵਾਲੇ ਜਿਹੜੀ ਮੂਵੀ ਬਣਾ ਰਹੇ ਨੇ ਇਹਦੇ ਵਿੱਚ ਵੀ ਤੇਰਾ ਮੇਰਾ ਹੱਥ ਬੁਲੰਦ ਹੋਇਆ ਆ ਜਾਏਗਾ ਤੇ ਜਿਹੜੇ
فرشتے آئے ہوئے نے او بھی گواہ بن جان گے ہاتھ بلند کر کے ہر دیوانہ اپنی مرضی نال فرما لے صدا وسدا رہے تیرا دوارا یا للا جتے اچھا پائیں تن پاہ دا صدقہ پانچ واری سینے دا دور لاکھ ایمان دی خوبت لے کے اکھنے یا رسول اللہ صدا وصدا روے تیرا دوارا سینے ٹھنڈ پا دی تھی اللہ توڑیاں زبانہ نو سلامت روے سلامت روے جوانو صدا وصدا روے تیرا دوارا للا صدا وسے صدقہ پنجویں واری سینے دا زور لالا جتھے ہلدا غریبا دا گزارا قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید بسم اللہ الرحمن الرحيم يسألونك ماذا ينفقون قل ما حاجی خواجہ قطب فرید حق فرید یا سونے سوال کر کے سوال کرنے والا سوال پہ کر دے کہ میں کتھے خرچ کرا مال حضور فرمایا مال دین والا رب جنہ تے خرچ کرنے او بھی نے مجازی رب الحمدللہ رب العالمین تمام تعریفاں اودے واسطے نے جڑا سارے عالماں دا پالنے والا ہے سارے جہاناں دا پالنے والا ہے تے رب کولو لینا ہے کما ربا یعنی صغیرا جنہاں تے خرچ کرنا ہے ایک ماں دا وجود ہے تے ایک باپ دا وجود ہے لو تین کو آیتاں سن لو تے پھر میں تواڈے مزاج اے وی تواڈی بڑی مہربانی کہ تسی اس انداز نوں سن لے یہ تو آڈا ذوق ہے جنہیں انڈیاں گلنا ہور بھی کروا لئی ہیں پیار نہ بولو سارے سبحان اللہ اللہ نے اعلان فرمایا وقد دعائے ربک اللہ تعبدو اللہ ایہ ہوا بالوالدین احسانا فرمایا تو آڈے رب دا فیصلے عبادت اللہ دی کرنی ہے والدین دے نال حسن سلوک کرنے فرمایا وعبد اللہ قولے تشرکو بہی شیعہ و بالوالدین احسان
ਅਬਦੁੱਲਾਹ ਇਬਾਦਤ ਅੱਲਾ ਦੀ ਕਰੋ ਉਹਦਾ ਸ਼ਰੀਕ ਕਿਸੇ ਨੂੰ ਨਾ ਬਣਾਓ ਤੇ ਵਾਲਦੈਨ ਦੇ ਨਾਲ ਨੇਕੀ ਕਰੋ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਵਾਲਦੈਨ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨੇ ਦੀ ਤਲਖੀਨ ਫਰਮਾਈ ਜਿਹਾਦ ਫੀ ਸਬੀਲਿਲਲਾਹ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਆਰਡਰ ਦਿੱਤਾ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਆਪ ਕਹਿੰਦੇ ਮੈਂ ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਘਰ ਗਿਆ ਵਾ ਮੈਂ ਘਰ ਵਿੱਚੋਂ ਤਲਵਾਰ ਪਕੜ ਕੇ ਨਿਕਲਣ ਲੱਗਾ ਬਾਹਰ ਮੇਰੀ ਮਾਂ ਨੇ ਮੈਨੂੰ ਰੁਕਣਾ ਚਾਹਿਆ ਮੇਰੀ ਮਾਂ ਕਹਿਣ ਲੱਗੀ ਵੇ ਪੁੱਤਰਾ ਮੇਰੀ ਖਿਦਮਤ ਲਈ ਕੋਈ ਨਹੀਂ ਆਖਿਆ ਅੰਮਾ ਪਰਾਇਓ ਜਾ ਤੇਰੇ ਜਿਹਾ ਮੈਂ ਕਈ ਮਾਵਾਂ ਮੁਸਤਫਾ ਦੇ ਕਦਮਾਂ ਦੀ ਧੂੜ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਕਰਦੇ ਆ ਕਿਉਂਕਿ ਹਾਲੇ ਅੰਮਾ ਨੇ ਕਲਮਾ ਮੁਸਤਫਾ ਦਾ ਨਹੀਂ ਪੜਿਆ ਚਲਦੇ ਚਲਦੇ ਨਬੀ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਆਏ ਨੇ ਗਾਜ਼ੀਪੁਰ ਵਿੱਚ ਰਹਿਣੇ ਵਾਲੇ ਹੋ ਤੂੰ ਜ਼ਰਾ ਸੋਣੇ ਵਾਲੇ ਹੋ ਲਸਾਂਡੀ ਸੌਣ ਦੇ ਜ਼ਰੀਏ ਮੇਰੀ ਆਵਾਜ਼ ਜਦੋਂ ਯੂਟਿਊਬ ਦੇ ਚੈਨਲ ਤੇ ਚਲੀ ਜਾਏਗੀ ਤੇ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਸੁਣੀ ਜਾਏਗੀ ਮੇਰਾ ਜੁਮਲਾ ਦਇਆ ਨਾ ਕਰਿਓ ਜਦੋਂ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਆਏ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਵੇਖ ਕੇ ਆਪਣਾ ਰੁਖ ਅਨਵਰ ਚੇਂਜ ਕਰ ਲਿਆ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਸਾਹਮਣੇ ਆਏ ਨੇ ਫਿਰ ਆਪ ਨੇ ਆਪਣਾ ਰੁਖ ਚੇਂਜ ਕਰ ਲਿਆ ਫਿਰ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਸਾਹਮਣੇ ਆਏ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਿਰ ਆਪਣਾ ਮੁਖੜਾ ਦੋਥਣੀ ਜਾਣਵ ਕਰ ਲਿਆ ਫਿਰ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਸਾਹਮਣੇ ਆਏ ਨੇ ਜਦੋਂ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਚੌਥੀ ਜਾਣਵ ਚਿਹਰਾ ਫੇਰਿਆ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਦੀਆਂ ਚੀਖਾਂ ਨਿਕਲ ਗਈਆਂ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਮਲੇ ਵਾਲੇ ਆ ਕੀ ਗੱਲ ਹੈ ਮੇਰੇ ਨਾਲ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਗਏ ਮੈਂ ਤੇ ਜੋੜੇ ਵੀ ਤੁਹਾਡੇ ਸਿੱਧੇ ਕਰਨਾ ਨਮਾਜ਼ਾਂ ਵੀ ਤੁਹਾਡੇ ਪਿੱਛੇ ਪੜਨਾ ਤੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਆ ਮੇਰੇ ਨਾਲ ਹੀ ਰੰਜ ਹੋ ਗਏ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਘਰ ਵਿੱਚ ਤੇਰੀ ਮਾਂ ਨਾਰਾਜ਼ ਹੈ ਇੱਥੇ ਆਮਿਨਾ ਦਾ ਲਾਲ ਨਾਰਾਜ਼ ਆਖਿਆ ਕਮਲੀ ਵਾਲੇ ਆ ਉਹ ਤੇ ਕਾਫਿਰ ਆਏ ਫਰਮਾਇਆ ਉਹ ਤੇ ਕਾਫਿਰ ਆਏ ਪਰ ਤੂੰ ਤੇ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦਾ ਗੁਲਾਮ ਹੈ ਤੂੰ ਤੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਗੁਲਾਮ ਇਹ ਸਾਡੇ ਜਿਹੜੇ ਚਿੱਟੀਆਂ ਦਾੜੀਆਂ ਵਾਲੇ ਇਹ ਬਾਬੇ ਬੈਠੇ ਇਹ ਪਤਾ ਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਵੇਲੇ ਦੀ ਗੱਲ ਚੰਗੀ ਹੁੰਦੀ ਮੌਸਮ ਦਾ ਫਲ ਚੰਗਾ ਹੁੰਦਾ ਤੇ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਦਾ ਟਾਈਮ ਬਣ ਗਿਆ ਵੇਲਾ ਲੱਗ ਗਿਆ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੁਣਿਆ ਤੁਹਾਨੂੰ ਮੇਰੀ ਮਾਂ ਵਾਹ ਵਾਹ ਨਹੀਂ ਚੰਗੀ ਲੱਗਦੀ ਬਈ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਹਾਂ ਤੇਰੀ ਮਾਂ ਨਾਰਾਜ਼ ਹੈ ਤੇ ਮੈਂ ਨਾਰਾਜ਼ ਹਾਂ ਕਹਿੰਦਾ ਸੁਣਿਆ ਚਲੋ ਮੈਂ ਜਾ ਕੇ ਰਾਜ਼ੀ ਕਰ ਲੈਣਾ ਤੇ ਪਰ ਸੁਣਿਓ ਤੁਹਾਨੂੰ ਜੇ ਮੇਰੀ ਮਾਂ ਐਡੀ ਵੀ ਚੰਗੀ ਲੱਗਦੀ ਹੈ ਤੇ ਦੁਆ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਰਦੇ ਰੱਬ ਮੇਰੀ ਮਾਂ ਨੂੰ ਵੀ ਇਮਾਨ ਦੀ ਦੌਲਤ ਦੇ ਛੱਡੇ ਰੱਬ ਮੇਰੀ ਮਾਂ ਨੂੰ ਵੀ ਇਮਾਨ ਦੀ ਦੌਲਤ ਅਤਾ ਕਰ ਦੇ ਹਜ਼ੂਰ ਕਰੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਚਲ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਮੈਂ ਤੇਰੀ ਮਾਂ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰਨਾ ਇਧਰੋਂ ਹਜ਼ੂਰ ਨੇ ਗੋਰੇ ਗੋਰੇ ਹੱਥ ਇਹ ਯਦੁੱਲਾ ਵਾਲੇ ਔਰ ਹਜ਼ੂਰ ਕਰੀਮ ਦੇ ਹੱਥ ਮੁਬਾਰਕ ਐਸੇ ਸਨ ਸਿਆਬਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇੰਨੇ ਤੇ ਰੂਈ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ ਰੇਸ਼ਮ ਇੰਨਾ ਨਰਮ ਨਹੀਂ ਸੀ ਹੁੰਦਾ ਜਿੰਨਾ ਮੁਸਤਫਾ ਦਾ ਹੱਥ ਨਰਮ ਹੁੰਦਾ ਸੀ ਦੁਆ ਕਰੋ ਨਾ ਕਦੀ ਤੇ ਐਸਾ ਮੌਕਾ ਆਵੇ ਨਾ ਹਜ਼ੂਰ ਮੁਸਾਫੇ ਦਾ ਮੌਕਾ ਅਤਾ ਕਰ ਦੇਣ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ 50 ਮਰਤਬਾ ਮੈਂ ਮੁਸਤਫਾ ਤੇ ਦਰੂਦ ਪੜੇ ਮਾਸ਼ਰ ਦੇ ਮੈਦਾਨ ਵਿੱਚ ਮੈਂ ਆਪ ਉਹਦੇ ਨਾਲ ਮੁਸਾਫਾ ਕਰਾਂਗਾ ਉਹ ਜਿਹਦੇ ਨਾਲ MN ਨੇ ਮਿਲ ਲਵੇ ਉਹਦਾ ਮੈਂ ਬੜਾ ਆਲਾ ਤੇ ਇਹ ਵੇਖੋ ਨਾ ਨਬੀਆਂ ਦੇ ਨਬੀ ਰਸੂਲਾਂ ਦੇ ਰਸੂਲ ਨੇ ਤਾਜਦਾਰ ਅੰਬੀਆ ਨੇ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦੇ ਤਾਜਦਾਰ ਨੇ ਇਮਾਮ ਉਲ ਅੰਬੀਆ ਫਰਮਾਇਆ ਆਪ ਸਲਾਮ ਲਵਾਂਗਾ ਇਧਰੋਂ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਨੇ ਦੌੜ ਲਾਈ ਇਧਰੋਂ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਹੱਥ ਚੁੱਕੇ ਨੇ ਮੁਹੰਮਦ ਜੋਰੋ ਕਰੇ ਦੁਆ ਗਤੇ ਜਰੋ ਕਰੇ ਦੁਆ ਗਤੇ ਹੈ ਖੁਦਾ ਸੇ ਖੁਦਾ ਜਾਣੇ ਹੈ ਵੋ ਕਿਆ ਮੰਗਤੇ ਹੈ ਇਧਰ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਨੇ ਦੌੜ ਲਗਾਈ ਹੋਈ ਹੈ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਖਿਆਲ ਕਰ ਰਹੇ ਨੇ ਅੱਜ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਦੀ ਜ਼ਾਤ ਜਲਦੀ ਜਲਦੀ ਹੈ ਯਾ ਮੁਸਤਫਾ ਦੀ ਦੁਆ ਜਲਦੀ ਜਲਦੀ ਹੈ ਜਾ ਕੇ ਦਰਵਾਜ਼ੇ ਨੂੰ ਦਸਤਕ ਦਿੱਤੀ ਹੈ ਥੋੜੀ ਦੇਰ ਤੋਂ ਬਾਅਦ ਮਾਂ ਲਗੀ ਆਉਂਦੀ ਹੈ ਨਾਲੇ ਮਾਂ ਦੇ ਬਾਲਾਂ ਵਿੱਚੋਂ ਕਤਰਾ ਤੇ ਪਾਣੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਗਿਰ ਰਹੇ ਨੇ ਨਾਲੇ ਮਾਂ ਟੁਰੀ ਆਉਂਦੀ ਹੈ ਨਾਲੇ ਕੁਝ ਗੁਣਗੁਣਾਈ ਜਾਂਦੀ ਹੈ ਨਾਲੇ ਕੁੰਡੀ ਖੋਲ ਰਹੀ ਹੈ ਨਾਲੇ
ਲਪਾ ਵਿੱਚ ਕੁਝ ਬੋਲ ਰਹੀ ਏ ਇਧਰੋਂ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲਿਆ ਇਧਰੋਂ ਲਪਾ ਦਾ ਬੂਹਾ ਖੋਲਿਆ ਤੇ ਮਾਂ ਕਹਿ ਕੇ ਰਹੀ ਅੱਲਾ ਇਲਾ ਜੀਓ ਬਾਬਾ ਜੀ ਸਲਾਮਤ ਰਵੋ ਜਿੱਥੇ ਬਾਬਿਆਂ ਹੱਥ ਚੁੱਕ ਲੈਣੇ ਜਵਾਨਾਂ ਦੇ ਜ਼ੌਕ ਦਾ ਆਲਮ ਕੀ ਆਵੇਗਾ ਜਿਹੜਾ ਜ਼ੌਕ ਚ ਬੈਠਾ ਉਹ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਪੜੇਗਾ ਲਾ ਇਲਾ ਇਸ ਕਲਮੇ ਦੇ ਰਾਜ਼ੇ ਨਿਆਰੇ ਨੇ ਇਹਨੇ ਡੁੱਬਦੇ ਪੇੜੇ ਤਾਰੇ ਨੇ ਸਾਨੂੰ ਦੱਸਿਆ ਨਬੀ ਪਿਆਰੇ ਨੇ ਪੜੋ ਜਦੋਂ ਮਾਂ ਨੇ ਕਲਮਾ ਪੜਿਆ ਖੁਸ਼ੀ ਦੇ ਨਾਲ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਦੀ ਅੱਖਾਂ ਵਿੱਚੋਂ ਆਂਸੂ ਰਵਾ ਹੋ ਗਏ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੰਮੀ ਜੀ ਮੇਰੇ ਤੋਂ ਇਲਾਵਾ ਘਰੋਂ ਗਿਆ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਇਲਾਵਾ ਮੇਰੇ ਤੋਂ ਘਰ ਆਇਆ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਅੰਮੀ ਜੀ ਤੁਹਾਨੂੰ ਕਲਮਾ ਕਿਲੇ ਪੜਾਇਆ ਸੁਣਿਆ ਜੀ ਖਤੀਬ ਦਾ ਜੁਮਲਾ ਜ਼ਰੂਰ ਇਸ ਸ਼ਾਮ ਚੰਦ ਬਈ ਆਖਿਆ ਹੋਏਗਾ ਐ ਪੁੱਤਰਾ ਜਿਹੜਾ ਨਬੀ ਆਪਣੇ ਮੁਸੱਲੇ ਤੇ ਬਹਿ ਕੇ ਤੇਰੀ ਮਾਂ ਦੀ ਨਾਰਾਜ਼ਗੀ ਜਾਣ ਸਕਦਾ ਉਹ ਆਪਣੇ ਮੁਸੱਲੇ ਤੇ ਬਹਿ ਕੇ ਤੇਰੀ ਮਾਂ ਨੂੰ ਕਲਮਾ ਵੀ ਪੜਾ ਸਕਦਾ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਮਾਂ ਅੱਛਾ ਕੁਰਾਨ ਚ ਉਮ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਆਇਆ ਕੀ ਆਇਆ ਉਮ ਉਮ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮਾਂ ਉਮ ਕਿਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਮਾਂ ਨੂੰ ਬੜੀ ਬਾਰੀਕ ਗੱਲ ਕਰਨ ਲੱਗਾ ਤਵੱਜੋ ਕਰਿਆ ਜੋ ਉਮ ਮਿਸਾਲ ਦੇ ਤੌਰ ਤੇ ਮੈਨੂੰ ਕਿਬਲਾ ਨਕਸ਼ਬੰਦੀ ਸਾਹਿਬ ਫਰਮਾ ਰਹੇ ਸਨ ਪੀਰ ਸਾਹਿਬ ਅੱਛਾ ਮੈਨੂੰ ਕੋਈ ਪੀਰ ਰੱਖੇ ਤੇ ਸਵਾਬ ਲੱਭੇ ਉਹ ਨਹੀਂ ਯਾਰ ਕੀ ਹੋ ਗਿਆ ਪੀਰ ਫਾਰਸੀ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਪੀਰ ਰੱਖੀ ਆਖਿਆ ਜੀ ਪੀਰ ਤੇ ਸਵਾਬ ਲੱਭਾ ਨਹੀਂ ਜ਼ੈਦ ਅਮਰ ਬੱਕਰ ਨੂੰ ਕੋਈ ਪੀਰ ਰੱਖੇ ਤੇ ਫਿਰ ਵੀ ਸਵਾਬ ਲੱਭਾ ਤੇ ਜੇ ਉਮ ਆਖੀਏ ਇਹ ਆਇਆ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਅਲੀਫ ਤੇ ਮੀਮ ਕਿੰਨੇ ਹਰੂਫ ਹੋ ਗਏ ਦੋ ਤੇ ਕੁਰਾਨ ਦਾ ਇੱਕ ਹਰਫ ਪੜ੍ਹੀਏ ਤੇ ਅੱਲਾ 10 ਨੇਕੀਆਂ ਅਤਾ ਕਰਦਾ ਹੌਲੀ ਬੋਲੇ ਹੋ ਇੱਕ ਹਰਫ ਪੜ੍ਹੀਏ ਤੇ ਅੱਲਾ ਕਿੰਨੀਆਂ ਨੇਕੀਆਂ ਅਤਾ ਕਰਦਾ ਓਏ ਮਾਂ ਮਾਂ ਉਮ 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 ਆਖੀ ਜਾਓ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਇੱਕ ਵਾਰੀ ਉਮ ਆਖੋਗੇ ਅੱਲਾ 20 ਨੇਕੀਆਂ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇਵੇਗਾ ਐਸੀ ਮਾਂ ਦੀ ਸ਼ਾਨ ਹੈ ਹਜ਼ੂਰ ਕਰੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਸਵਾਲ ਕੀਤਾ ਗਿਆ ਸੋਹਣਿਆ ਵਾਲਦੈਨ ਸਾਡੇ ਲਈ ਕੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੁਮਾ ਜੰਨਤੁਕਾ ਵ ਨਾਰੁਕਾ ਫਰਮਾਇਆ ਵਾਲਦੈਨ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਜੰਨਤ ਵੀ ਨੇ ਤੇ ਜਹੰਨਮ ਵੀ ਜੰਨਤ ਨੇ ਜੇ ਖਿਦਮਤ ਕਰੇ ਤੇ ਜੇ ਜਹੰਨਮ ਕਰੇ ਤੇ ਜੇ ਨਾਰਾਜ਼ ਰਹੇ ਤੇ ਰੱਬ ਤੈਨੂੰ ਜਹੰਨਮ ਰਸੀਦ ਕਰੇਗਾ ਪਤਾ ਇਹ ਚੱਲਿਆ ਬੰਦਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੇ ਰੋਜ਼ਾ ਰੱਖੇ ਹੱਜ ਕਰੇ ਜ਼ਕਾਤ ਦੇਵੇ ਤੇ ਹਰ ਸਾਲ ਉਮਰੇ ਕਰੇ ਮਸਾਜਦ ਮਦਾਰਸ ਬਣਵਾਏ ਤੇ ਜੇ ਉਹ ਇਹ ਚੈੱਕ ਕਰਨਾ ਚਾਹੇ ਕਿ ਮੇਰੀਆਂ ਇਹ ਇਬਾਦਤਾਂ ਰਿਆਦਤਾਂ ਕਬੂਲ ਵੀ ਹਨ ਕਿ ਨਹੀਂ ਉਹ ਘਰ ਜਾਏ ਤੇ ਘਰ ਜਾ ਕੇ ਆਪਣੀ ਮਾਂ ਤੇ ਆਪਣੇ ਬਾਪ ਦਾ ਮੁਖੜਾ ਵੇਖੇ ਜੇ ਇਹ ਦੋਵੇਂ ਰਾਜ਼ੀ ਹੋਏ ਨਾ ਫਿਰ ਅੱਲਾ ਵੀ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇਗਾ ਤੇ ਰਸੂਲ ਅੱਲਾ ਵੀ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇਗਾ ਅੱਲਾ ਵੀ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇਗਾ ਤੇ ਰਸੂਲ ਅੱਲਾ ਵੀ ਤੁਸੀਂ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਨਾ ਕਿ ਸਾਡਾ ਮਾਲ ਅੱਲਾ ਦੀ ਰਾਹ 'ਚ ਕੁਰਬਾਨ ਕਰੀਏ ਤੇ ਕਬੂਲ ਹੋ ਜਾਏ ਉਹ ਬੋਲੋ ਖਰਚੇ ਨੇ ਠੀਕ ਕੀਤਾ ਨੇ ਪਰ ਤੁਸੀਂ ਤੇ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖੋ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਨਹੀਂ ਤੇ ਬੰਦੇ ਬੜੇ ਬੜਾ ਮਵਾਦ ਜ਼ਾਇਆ ਕਰ ਦਿੰਦੇ ਇਹ ਕਈ ਵਾਰ ਫਿਰ ਵੀ ਸਿਆਣੇ ਨਿਕਲਦੇ ਨੇ ਆਉਂਦੇ ਤੁਸੀਂ ਨਾ ਲਵਾਓ ਜੀ ਅਸੀਂ ਉਹ ਆਪਣਾ ਲੈਪਟਾਪ ਲੈ ਆਵਾਂਗੇ ਤੇ ਆਡੀਓ ਰਿਕਾਰਡਿੰਗ ਕਰ ਲਵਾਂਗੇ ਮਵਾਦ ਤੇ ਜ਼ਾਇਆ ਨਾ ਹੋਵੇ
ਅਮਰ ਸਾਹਿਬ ਦੇ ਦੀਗਰ ਬਰਾਦਰਾਂ ਨੇ ਚੰਗੀ ਮਿਹਨਤ ਕੀਤੀ ਹੈ। ਇਹ ਸਾਲ ਬਾਅਦ ਮਹਿਫਲ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ ਜੀ, ਇਹ ਕਿੰਨੇ ਕੁ ਮੁੰਡੇ ਨੇ ਮੇਰਾ, 2-4-5-7 ਹੈ ਇਹਨਾਂ, 10 ਨੇ ਲੈ 10 ਮਜ਼ਾ, ਤੇ ਫਿਰ ਇਹਨਾਂ ਅੱਜ ਦਾ ਸਾਲ ਆਵੇ ਤੇ ਸਾਰੇ ਜਵਾਨ ਆਖਣ ਜੀ ਅਸੀਂ ਵੀ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਆ, ਅਸੀਂ ਵੀ ਤੁਹਾਡੇ ਰਵੋਗੇ ਨਾ ਨਾਲ ਜੀ। ਮੈਂ ਕਿਹੜਾ ਨਜ਼ਰਾਨਾ ਲੈਣ ਲੱਗਾ ਤੁਹਾਡੇ, ਉਹ ਜਦੋਂ ਕੋਈ ਮੀਟਿੰਗ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ ਜਵਾਨਾਂ ਦੀ ਤੇ ਫਿਰ ਅਸੀਂ ਆਖਿਆ ਨਾਲ ਹੋ, ਉਹ ਬੜੇ ਪੋਲੇ ਚ ਮੁੰਡੇ ਨਾ ਹੋਣੀ ਹੈ, ਹੁੰਦਾ ਕਿਤੇ ਇਹ ਹੀ ਨਾਖਣ ਜੀ ਚੰਦਾ ਵੀ ਦਿਓ, ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਭਾਈ ਤੁਸੀਂ ਨਾਲ ਹੀ ਹੋ ਜਾਓ ਤੇ ਇੰਨੇ ਹੀ ਬੜੇ ਹੋ ਹਾਂਜੀ, ਤੇ ਨਾਲ ਹੋਣਾ ਤੁਸੀਂ ਹੁਣ ਜੇ ਕੁਝ ਆਖਣ ਤੇ ਜ਼ਰੂਰ ਮੰਨਿਆ ਜੀ। ਉਹ ਬੋਲੋ ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਖੁਸ਼ ਨਸੀਬ ਨੇ ਜਿਹਨਾਂ ਦੇ ਪੈਸੇ ਨਬੀ ਦੇ ਜ਼ਿਕਰ ਵਾਸਤੇ ਕੁਰਬਾਨ ਹੋ ਜਾਣ। ਹਰ ਬੰਦਾ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਜਿਹੜਾ ਮੈਂ ਮਾਲ ਦੇਵਾਂ ਕੁਰਬਾਨ ਹੋ ਜਾਏ, ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਤਰੀਕਾ ਨਾ ਦੱਸਾਂ ਜਿਹੜਾ ਇੰਜ ਪਾਕਟ ਵਿੱਚ ਮਾਲੀ ਮਾਲ ਬਾਹਰ ਨਾ ਆਏ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਬਾਰਗੇ 'ਚ ਕਬੂਲ ਵੀ ਹੋ ਜਾਏ। ਦੱਸਾਂ ਤਰੀਕਾ, ਇਹੋ ਪੈਸੇ ਜੇ ਜਿਹੜੇ ਪੈਸੇ ਤੁਸੀਂ ਮਾਪਿਆਂ ਨੂੰ ਦੇਣੇ ਨੇ ਨਾ, ਮਾਪਿਆਂ 'ਤੇ ਖਰਚ ਕਰਨੇ ਨੇ, ਇੱਧਰੋਂ ਆਲੀ ਪੈਸੇ ਬਾਹਰ ਨਹੀਂ ਆਉਣੇ, ਮਾਪਿਆਂ ਤੱਕ ਜਾਣੇ ਨਹੀਂ ਤੇ ਅੱਲਾ ਨੇ ਕਬੂਲ। ਤੇ ਜੇ ਬੰਦਾ ਸ਼ਵਾਰਮਾ ਲੈ ਕੇ ਆਏ, ਬਰਗਰ ਲੈ ਕੇ ਆਏ, ਜਾਂ ਸਰਦੀ ਹੋਵੇ ਮੂੰਗਫਲੀ ਲੈ ਕੇ ਆਏ ਤੇ ਲੁਕਾ ਕੇ ਤੇ ਬੀਵੀ ਦੇ ਕਮਰੇ 'ਚ ਲੈ ਜਾਏ, ਉਹ ਵੀ ਕਬੂਲ ਹੀ ਹੈ ਨਾ। ਮੈਨੂੰ ਯਕੀਨ ਫਰਮਾਓ, ਨੌਜਵਾਨ ਬੜੇ ਖੁਸ਼ ਪਏ ਹੁੰਦੇ ਨੇ। ਮੈਨੂੰ ਇੱਕ ਦਿਨ ਮਾਈ ਸਾਹਿਬਾ ਕਹਿਣ ਲੱਗੀਆਂ, ਉਹ ਇੰਝ ਕਰਕੇ ਨਾ ਜੀ ਉਹ ਮਰੋੜੀ ਜੀ ਦੇ ਕੇ ਤੇ ਐਡਾ ਕੁ ਨਾ ਜੀ ਉਹ ਮੋਟਾ ਤੇ ਇੰਨਾ ਕੁ ਲੰਮਾ, ਮੈਂ ਕਿਹਾ ਸ਼ਵਾਰਮਾ ਹੋਣਾ, ਹਾਂ ਹਾਂ ਸ਼ਵਾਰਮਾ ਜਾਂ ਕੋਈ ਬਰਗਰ ਸ਼ਰਗਰ ਸੀ, ਅਤੇ ਇਹ ਇੰਝ ਉੱਤੇ ਲੈ ਗਿਆ ਆਪਣੀ ਬੀਵੀ ਕੋਲੋਂ, ਅਤੇ ਵਾਲਾ ਲੈ ਆਉਂਦਾ ਥੱਲੇ ਮੈਂ ਸੁਗਾਤ ਖਾ ਲੈਣੀ ਸੀ। ਉਹ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਕਦੋਂ ਅਸੀਂ ਇਹ ਫਾਸਟ ਫੂਡ ਖਾਣੀ ਸੀ, ਅਤੇ ਲੈ ਆਉਂਦਾ ਵਾਲਾ ਅਸਾਂ ਕਦੋਂ ਖਾਣੀ ਸੀ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਜਦੋਂ ਸੈਲਰੀ ਆਵੇ ਨਾ ਤਾਂ ਆਪਣੇ ਮਾਪਿਆਂ ਦੇ ਅੱਗੇ ਰੱਖਿਆ ਕਰ। ਉਹ ਮੈਂ ਪ੍ਰੈਕਟੀਕਲ ਵੇਖਿਆ ਨਾ, ਜਦੋਂ ਅੱਗੇ ਰੱਖੀ ਦੇ ਨਾ ਹਜ਼ਾਰਾਂ ਨੋਟ ਹੁੰਦੇ ਨੇ, ਤੇ ਵਿੱਚੋਂ ਕੋਈ ਐਵੇਂ ਆਖਣ ਚਲੋ 50 ਕੱਢ ਲਓ ਤੇ ਤਾਂ ਕਿ ਪੁੱਤਰ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਏ, ਤੇ ਇੰਝ ਕਰਕੇ ਜੇ ਮਾਪੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਣ ਤੇ ਮੌਜਾਂ ਹੈ ਨਾ ਕਿ ਨਹੀਂ, ਕਰਾਂਗੇ ਨਾ ਇੰਝ। ਹੁਣ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸੈਲਰੀ ਲੈ ਕੇ ਆਵੇ, ਉਹ ਆ ਕੇ ਤੇ ਮਾਂ ਨੂੰ ਕਵੇ ਅੰਮੀ ਜੀ ਇਹ ਸੈਲਰੀ ਮੈਂ ਲੈ ਕੇ ਆਇਆ ਸਾਂ, ਅੱਬੂ ਜੀ ਇਹ ਸੈਲਰੀ ਲੈ ਕੇ ਆਇਆ ਸਾਂ, ਇਹ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਹੈਂਡ ਓਵਰ ਕਰਨਾ, ਚਲੋ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਕੋਈ ਤੇਲ ਸ਼ੇਲ ਦਾ ਖਰਚਾ ਹੋਇਆ ਮੈਨੂੰ ਦੇ ਦਿਓ, ਬਾਕੀ ਤੁਸੀਂ ਰੱਖ ਲਓ। ਤੇ ਉਹਦੇ ਨਹੀਂ ਪੁੱਤਰ, ਅਸੀਂ ਥੋੜ੍ਹੇ ਰੱਖਣੇ ਆ, ਬਾਕੀ ਤੂੰ ਹੀ ਰੱਖ ਲੈ। ਇਹ ਮਾਪੇ ਹੁੰਦੇ ਹੈਂਜੀ, ਅੱਲਾਹ ਗਨੀ। ਮੇਰੇ ਕਰੀਮ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ, ਆਪ ਦਾ ਬਚਪਨ ਮੁਬਾਰਕ ਹੈ, ਤੋ ਮਾਈ ਆਮੀਨਾ ਸਲਾਮੁਲਾਹ ਤਾਲਾ ਅਲੈਹਾ, ਸੀਨੇ 'ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਮੇਰੀ ਬਾਤ ਨੂੰ ਸਮਾਪਤ ਕਰਨਾ। ਸੈਯਦਾ ਆਮੀਨਾ, ਆਪ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੰਮੀ ਜੀ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਅਤੇ ਜ਼ਰਾ ਮੈਂ ਮੱਕੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਵਿੱਚ ਨਾ ਹੋ ਕੇ ਆ ਜਾਵਾਂ, ਅਗਰ ਮੇਰੇ ਲਫ਼ ਸੁਣੋ ਤਾਂ ਮੈਂ ਜ਼ਰੂਰ ਆਇੰਜਾ ਖਾਂ ਕਿ ਹਜ਼ੂਰ ਨੇ ਆਖਿਆ ਹੋਵੇਗਾ ਅੰਮੀ ਜੀ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਅਤੇ ਮੈਂ ਮੱਕੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਬਾਜ਼ਾਰਾਂ ਨੂੰ ਅਰਸ਼ੇ ਮੁਅੱਲਾ ਨਾ ਬਣਾਇਆ ਵਾਂ। ਆਖਿਆ ਹੋਵੇਗਾ ਜਾ ਵੇ ਪੁੱਤਰਾ, ਪੁੱਤਰ ਤੇ ਕੁਝ ਵੀ ਹੋਵੇ ਤੇ ਮਾਵਾਂ ਨੂੰ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ, ਤੇ ਜਿਹੜਾ ਪੁੱਤਰ ਕੁਝ ਵੀ ਨਾ ਆਖੇ ਤੇ ਬਾਅਦ ਚ ਇਹ ਆਖੇ ਕਿ ਮੈਂ ਕੀ ਆਖਿਆ ਤੁਹਾਨੂੰ, ਮਾਂ ਕਿ ਪੁੱਤਰਾ ਫਲਾਂ ਕੰਮ ਨਾ ਕਰੀ, ਉਹ ਮੁੜੇ ਵੀ ਨਾ ਤੇ ਬੋਲੇ ਵੀ ਨਾ, ਤੇ ਫਿਰ ਆਖੇ ਅੰਮੀ ਜੀ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ। ਮੁੱਲਾ ਜਾਮੀ ਰਹਿਮਤੁਲ ਅਲੈਹ ਫਰਮਾਇਆ, ਜਿਰਾਹਤੁ ਸਿਨਾਨ ਲਹਤਿਯਾਮ ਵਲਾ ਯਲਤਾਮੁ ਜਰਹ ਲਿਸਾਨ। ਥੋੜੀਆਂ ਔਖੀਆਂ ਗੱਲਾਂ ਨੇ, ਸੁਰ ਤੋਂ ਬਗੈਰ ਵੀ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰ ਲਓਗੇ ਥੋੜੀ ਜਿਹੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਹੈਂ ਜਿਰਾਹਤੁ ਸਿਨਾਨ ਲਹਤਿਯਾਮ, ਫਰਮਾਇਆ ਨੇਜ਼ਿਆਂ ਦੇ ਜ਼ਖਮ ਬੰਦ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ, ਮਿਟ ਜਾਂਦੇ ਨੇ। ਵਲਾ ਯਲਤਾਮੁ ਜਰਹ ਲਿਸਾਨ, ਇਹ ਜ਼ੁਬਾਨਾਂ ਦੇ ਜ਼ਖਮ ਨਹੀਂ ਮਿਟਦੇ। ਜਿਹੜਾ ਇਹ ਆਖੇ ਨਾ ਜੀ ਮੈਂ ਕਿਹੜਾ ਕੋਈ ਅੱਬੇ ਜੀ ਨੂੰ ਫੱਟ ਮਾਰਿਆ, ਮੈਂ ਕਿਹਾ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਨਾ ਫੱਟ ਤੋਂ ਵੀ ਵੱਡਾ ਕੰਮ ਹੈ। ਹਾਂ ਖੰਜਰ ਦਾ ਵਰਛੇ ਦਾ ਫੱਟ ਵੱਜਾ ਹੁੰਦਾ ਤੇ ਮਿਲ ਜਾਣਾ ਸੀ, ਨੇਜ਼ੇ ਦਾ ਜ਼ਖਮ ਹੁੰਦਾ ਤੇ ਮਿਲ ਜਾਣਾ ਸੀ, ਪਰ ਜ਼ੁਬਾਨਾਂ ਦੇ ਜ਼ਖਮ ਮਿਲਦੇ। ਮਾਪੇ ਜਦੋਂ ਵੀ ਕੁਝ ਆਖਣ ਆਖੋ ਜੀ, ਜਿਵੇਂ ਆਖੋਗੇ ਉਂਝੇ ਕਰ ਲਾਂਗੇ, ਜਿਵੇਂ ਆਖੋਗੇ ਬੋਲੋਗੇ। ਅੱਬੂ ਜੀ ਜਿਵੇਂ ਆਖੋਗੇ, ਅੰਮੀ ਜੀ ਜਿਵੇਂ ਆਖੋਗੇ, ਇਹ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਆ ਜੀ ਬੋਲਦੇ ਉਹਨੇ ਕਹਿਲਾ ਜੋ ਆਖਣੀ ਮਰਜ਼ੀ ਤੇ ਅਸਾਂ ਆਪਣੀ ਕਰਨੀ ਹੈ ਨਾ, ਲੇਕਿਨ ਅਸਾਂ ਤੇ ਅਮਰ ਬਾਈ ਔਕਾ ਦੇਣਾ। ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ ਅਮਰ ਬਾਈ ਜਿਹੜਾ ਮੈਨੂੰ ਹੁਕਮ ਫਰਮਾਇਆ, ਇਸ ਮੌਜੂ ਦੀ ਅਸ਼ਦ ਜ਼ਰੂਰਤ, ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ। ਬੰਦੇ ਆਉਂਦੇ ਨੇ ਤਵੀਤ ਕਰਕੇ ਦਿਓ, ਪੀਰ ਸ਼ੀਫ ਨੂੰ ਮੈਂ ਗੁਨਾਹਗਾਰ ਬੈਠਣਾ, ਤੂੰ ਇਹ ਤਵੀਤ ਕਰਕੇ ਦਿਓ ਜੀ ਔਲਾਦ ਬੜੀ ਨਾ ਫਰਮਾਨ ਹੈ। ਮੈਂ ਕਿਹਾ ਜਦੋਂ ਬਚਪਨ 'ਚ ਉਹਲਾ ਮਾਂ ਕੋਲ ਨਹੀਂ ਬਿਠਾਈ ਤਾਂ ਹੁਣ ਅਸੀਂ ਕੀ ਕਰੀਏ, ਦੁਆਈ ਕਰ ਸਕਦੇ ਹਾਂ। ਆਸਾਨ ਹਾਲੇ ਵੀ ਬੱਚੇ ਛੋਟੇ ਛੋਟੇ ਨੇ ਉਲਾਮਾ ਦੇ ਕਦਮਾਂ ਵਿੱਚ ਬਿਠਾਓ ਤਾਂ ਕਿ ਕੁਰਾਨ ਹਦੀਸ ਪੜ੍ਹ ਪੜ੍ਹ ਕੇ ਮਾਪਿਆਂ ਦਾ ਮਕਾਮ ਦੱਸਣ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਏ ਕਿ ਸਾਡੀ ਜੰਨਤ ਮਾਂ ਦੇ ਕਦਮਾਂ ਥੱਲੇ ਵੇ। ਮੇਰੇ ਹਜ਼ੂਰ ਦਾ ਬਚਪਨ ਗਏ ਨੇ ਤੇ ਜਦੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਨੇ ਨਾ ਤੇ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਤੋਂ ਬਾਅਦ ਹਜ਼ੂਰ ਅੰਦਰ ਆਏ, ਘਰ ਆਏ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਕਲੇਜੇ ਨੂੰ ਹੱਥ ਪੈ ਗਿਆ ਸੀ।
फरमाते ने मैं घर आया मैं बेड़े विच वेखिया ते मैनू मां दा मुखड़ा नजर नहीं आया, मैं बाएं वेखिया ते मैनू मां दा चेहरा नजर नहीं आया। उस पुत्र नू पुछो जिदे सिर ते उहदा बाप पहले ही मौजूद ना होवे, ते घर आए ते उहनू मां वी नजर ही ना आए, ओदे दिल ते की बीतदी है जिन्ने बचपन च बल्कि विलादत तो कबल ही उहदा बाप दुनिया तो चला गया ते होवे, ते फिर हुण वापस आए ते नजर कुछ ना आए, ते कौनैन दे वाली जैसा कायनात च पुत्र कोई नहीं ते आमीना वर्गी मां कोई नहीं। दाएं बाएं वेखिया जदों मां नजर ही नहीं ना आई ते कलेजे नूं फरमांदे ने हथ पै गया, मैं थोड़ा थोड़ा अंदर गया, मां ते नजर नहीं आई पर मेरे कन्नां विच किसे दे रोण दी आवाज आ गई, किसे दे रोण दी आवाज आई। ओ नबी ए जिहड़ा रोण वालिआं नूं चुप करान आया, मेरे मुस्तफा अलैहि सलातो व सलाम चलदे चलदे अंदर गए ने, रोण वाला कौन है? हुज़ूर अपने नन्ने नन्ने कदम उठा के अंदर गए ने, अल्फा बहान वाला खोले आहोदारी करने वाला खोले, जड़े वेले मेरे नबी अंदर गए एक नुक्कर विच वजूद खलोता है जड़ा चम चम रो रहा है अल्फ बखा रहा है, मामा वाले ओ मामा नो रोन ना दे आजे, वालदैन वाले ओ वालदैन नो रोन ना दे आजे, मेरे नबी चल दे चल दे अंदर गए वेखे एक नुक्कर विच वजूद खलोता है जड़ा रोई जा रहा है रोई जा रहा है, मेरे नबी करीब गए ये रोण वाला कौन है? रहमतुल लिल आलमीन घर विच अंतों बगान वाला कौन है? हुज़ूर ते रोण वालिआं नूं चुप करान आए ने, मेरे आखा करीब गए मां नूं वेखिआ ये ते रोण वाली मेरी ओही मां है, अखां विच अथरू डिग गए हुज़ूर वी रो रहे ने, कहंदे ने अम्मी जी तुसीं क्यों रोंदियां हो, रोणा ते मैनू चाहिदे यतीम ते मैं वां, अम्मी जी तुसीं क्यों रोंदियां हो, रोणा ते मैनू चाहिदे बाबा मेरा कोई नहीं, अम्मी जी तुसीं क्यों रोंदियां हो, रोणा ते मैनू चाहिदे मेरे सिर ते मेरे बाबे दा सोया कोई नहीं, अम्मी जी तुसीं क्यों रो रही हो, फरमाया वे पुत्रा बस अखा विच आंसू रवाने आखे अम्मी जी यतीम ते मैं वा, रोना ते मैनू चाहिदे तुसीं क्यों रोंदियां हो, आखे आवे पुत्रा बस मेरियां अखां विच आंसू रवाए हो गए ने, आखिया आवे गई अम्मी जी अगर मैनू इजाजत दियो ते मैं गल करना, अगर मेरे वल्लों कोई तंगी आई है दसो मैं माजरत कर लेना, कोई मेरे वल्लों परेशानी आई है मैं माजरत कर लेना, कोई मेरे वल्लों तकलीफ आई है मैं माजरत कर लेना, पुछो ओनू जिदे कोल मां कोई नहीं, पुछो ओनू जिदे सिर ते मां दा साया कोई नहीं, मेरे मुस्तफा आखिया अम्मी जी दसो तुसी क्यों रोंदिया हो, सजदा आमीना नीचे बैठ गई ने मां आमीना दे अज करके मेरे नबी ने अलसों साल कीते ने, आखिया अम्मी जी मैं ते रोण वाले नूं चुप करान आया, अम्मी जी अगर तुसी चुप ना कीते कयामत तक लोग आखणगे मुस्तफा अपनी मां नूं चुप नहीं करा सकिया, खुली कायनात दे रोंदिआं नूं किवें चुप कराएगा, अंसू बहाण वाले ओ दिल करदा मैं तुहाडियां पेशानियां दा बोसा ले लवां, मेरी सरकार दी मां दी फुरकत विच रोण वाले ओ, मेरे नबी दे फिराक अल्लर नोण वाले ओ, मेरे नबी दी मुहब्बत विच आंसू बहाण वाले ओ, मेरे नबी ने आखिया अम्मी जी अगर कोई मेरे वल्लों तंगी आई है मैं माजरत कर लेना,
سیدہ آمینہ پاک نے مصطفیٰ نے لباں تے لب رکھے آنکھیا پترا تو تے ایسا پھول نے جیندے نال کنڈا بھی کوئی نہیں تو تے ایسا پھول نے جیندے نال کنڈا بھی کوئی نہیں امی جی کیوں روندی آؤ آنکھیا پترا مینو تیرے والوں تنگی کوئی نہیں ہوئی آئی مینو تیرے والوں پریشانی کوئی نہیں ہوئی آئی لیکن پترا جادو تو ٹر کے گیا ہے مینو تیری ٹور اندر تیرے باپ عبداللہ دی ٹور نظر آئی تے مینو تیرے باپ دی یاد آئی لگیاں والے لگیاں والے کدی چپے نجر پاوے دئیے لگی دلا بول غما دی بولی نا خط تیرے نا بس میرے ایتے لکھیا پہ گیا جولی میرے حضور نے ماں دینج کر کے ہم سے صاف کی تھی کلی کائنات دا سہارا بن کے آنے والا نبی ماں دے آنسواں نوں صاف کر رہے اور میں بھی عرض کراں گا انہاں آنسواں نوں اپنے چہریاں تے ملو محشر دے میدان وچ تیرا میرا چہرہ دسے گا نبی دی یاد وچ رون والے آ گئے نالے چٹیاں داڑیاں والے بابیاں نوں پوچھو نا تسی کیوں روندے ہو تسی تے دوترے والے پوترے والے دھیاں پتراں والے تسی کیوں روندے ہو کہندنے ساڈے تیاں پتر ساڈے دوترے پوترے سانو آ کے اپنے دکھڑے سناندے تے جدو اسی دکھی ہونے آنا سرانے تے سر رکھ کے اس ویلے آنے کاش کدی اج میری بھی ماں ہوندی نا کاش کدی اج میرا بھی بابا ہوندا نا اج اسی بھی اپنے والدین نو اپنے دکھڑے سنا لیندے گھڑی پل وچ
نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، صاحبو حضور کریم علیہ السلام نو ماں نال لے کے نا تے حضرت عبداللہ دی قبر تے گئی بنے ہیں. شام نے آکھا دو مہینے آپ رہے، جدو واپس مڑے تے امینہ پاک مقام ابوا تے آئیاں، جنہ حج عمرہ کیتے میں گناہگار نے جگہ ویکھی. اج تسی ویکھو پرانے پرانے بزرگ جنہ دے ماں قبل تے ماں بعد دا وی پتہ نہیں لگدا تے انہاں دے مزار بنن تے جڑی مصطفیٰ دی ماں ہو، تین چار تے مصلے پے سن تے پتھر پے سن اور بڑی سختی کہ ماں مصطفیٰ دی ہوئے تو دی قبر تے کوئی مومن نہ آئے. سختی دے باوجود اسی گناہگار دوروں بس تک کے نہ تے واپس آگے دعا منگی تے آکھیا مائی صاحب اپنے پتر دی بار گئی ساڈی وی سفارش کر دیا. کائنات دیا ماں میں مصطفیٰ دی ماں تو قربان کرا. سیدہ آمینہ سلام اللہ تعالی علیہا جدو مقام ابوا تے آئیاں تے بیمار ہو گئیاں. برکہ بی بی، برکت بی بی حبشہ دی رہن والی اچے لمے قد والی مائی نو نیڑے بلایا، فرمایا اے برکہ. جی مائی صاحبہ. فرمایا نیڑے آ تے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نو قریب کر کے نا اے میرے، انج سمجھو کہ جویں بندہ کماد دا گنا کھائے نا، جنی اتلو شروع کردا اوناں پھک آندا ہے تے جیوں جیوں تھلے جائی جاندہ مٹیاں چھوٹیاں ہوئی جاندیاں نے تے مٹھاس ودھ دی جاندی. ہو سکدا ہے میری آخری گل ہوئے لیکن مٹھی بڑی ہوئے گی. اوئے میرے نبی دے دیوانے ہو، اپنی ماواں دی قدر کر لو. اسا ویکھیا ہے جدو میں پہلی مرتبہ گیا نا دبئی، ادو اتنا تلق واسطہ اتھے زیادہ نہیں سی، ایک بندے دی ڈیوٹی سی جڑا سانو محفل تے لے کے جاندہ سی تے اپنے ہوٹل وچ پھر واپس چھوڑن جاندہ سی. تے ساڈے کمرے وچ دو آدمی اور سن، وہ کہن لگے بابا جی اے ہر روز تانوں لے کے جاندہ تے ہر روز واپس لے کے آندا ہے، اینو آکھو صرف تیرا یہی کام ہے کہ اوور لانچ آ جانا تو دیرے دبئی دے اندر تے بس ایتھے وقت گزارنا ہے. اینو پوچھو اینو کتنی دیر ہو گئی گھر گیا، تے اینو پوچھو اینے اپنی ماں نوں وی کدی خرچہ کر لیا. بدھ دا دن سی تے میں کہیا ہاں بھی بول. اکھ لگا جی کل جمعہ رات ہے تے پرسو جمعہ ریسٹ ڈے وے، تے میں نیٹ تے بہ کے اپنی ماں نوں سامنے بہ کے ماں کو معافی منگا. جمعہ رات دا دن چڑھیا، راتی اسی محفل جمعہ رات دی پڑھ کے واپس آیا تے رات دا آخری پیر ہویا، اون کال آ گئی کہ تیری ماں دنیا تو چلی گئی، تیری ماں دنیا تو رخصت ہو گئی. اور خدا دی قسم میں بندے دا نام نہیں لیندا، شاور کھول کے نہ ٹپ دے اندر تے واش روم وچ جا کے اچھی اچھی روئے کہ میرا رون بھی کوئی نہ ویکھے. میرے روم میٹ سارے نو پتہ ہے کہ میں ماں دا نافرمان ہاں، اچھی اچھی پیا روندا ہے. تے ہن فون کر کے آندا کھلو جے، جنی دیر تک میں نہ نہ آیا میری ماں نو مدفن نہیں دفن نہ کرے. مینوں آکھن لگا بابا جی ہن میں جانا تے میں ماں نو کیویں راضی کراں گا. میں کہ جا ماں دے پیر پھڑ، ماں تے ماں ہی نا، تے اللہ کول معافی منگ تے ماں واسطے سالے ثواب کری تے ماں دا دل بڑا نرم ہوندا ہے، ماں تے قبر وچ وی تینوں معاف کر دے. حضرات دی وقار سیدہ آمینہ سلام اللہ کی تعالی علیہا اپنے برکہ بی بی نو نیڑے بلا کے اکھیا اے برکہ میرے جان دا ویلا آ گئے، خدا دی قسم ماواں نو چھوٹے بڑے پیارے لگ دینے تے جدا ہووی کلا کلا تے خدا دی خدائی وچ دے نال دا دوجا ہووی کوئی نہ، جڑا ہووی وی نبیاں دا تاجدار، ہووی وی امام الانبیاء، ہووی وی رسولاں دا رسول، ہووی وی تاجدار ختم نبوت. میرے نبی دے دیوانے او حضرت آمینہ نے برکہ نو بلا کے آکھیا برکہ کلو حیل میتو ہر دل دا دنیا تو چلا جائے گا، اے امی اے
جی مائی صاحب فرمایا جڑا دنیا سے آیا انہیں جانا ضرور ہے وذکر پاک میرا ذکر باقی رہے گا فرمایا تو تہرا میں مصطفیٰ جیسا پاک پتر جن کے جا رہی ہوں پتا لگیا جنا ماوا دے لال چنگے اور ماوا دا ذکر جاری رہتا ہے انہوں نے ماوا دا ذکر ہلدا ہی رہتا ہے حضرت دی تشاہ میری سرکار دی ولد محترم آخیا میں میرے جان دا ویلا آ گئے میں بھی جا رہی ہوں اے امی ایمن پر میرے پتر مصطفیٰ دا خیال رکھیں کتے دیواراں دے نال لگ لگ کے ماں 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 نہ کردا رہے حضرت امی ایمن نے مصطفیٰ نو نیڑے بلایا میرے مصطفیٰ نو سینے نال لایا آخیا پترا جنی دیر میں دلدار ہواں گی وے پترا تینوں ماواں والا پیار دیواں گی اگر ماں دے جان تو بعد کوئی ماواں والا پیار دیندا اللہ دی قسم چھ گڑ دا جوان لانا بن کے روندا کیوں ہوئے عید دا دیاڑا گزرے جدے سر تے ماں آئے ہوئے وہ عید پڑھ کے قبرستان وال ٹر آئے ہوئے انہوں آخی دے تیرا گھر تے اندر ادھر کی لین جا رہے کہندا کی دسا میری ماں نے ڈیرا قبرستان لگایا ہوئے میری ماں نے تیرا قبرستان لگایا ہوئے اساں بچیاں نو ویکھے جنہاں دے ماں پے حج تے جان لگنا خوشی دا ویلا تے پھر وی روندے جدا باپ پردیس وچ کام کرے او چھڈن جان ایئرپورٹ تے پھر وی روندے تے اس پتر دا کی ہے اس لے جنوں پتہ ہے اس قبرستان چھڈ کے آئے سا ماں نو ماں مڑ نہیں آئی باپ نو چھوڑ کے آئے سا باپ مڑ نہیں آیا کائنات اندر میرے مصطفیٰ جیسا پتر کوئی نہیں امی امن لایا سینے نال پترا نہ رو میں جنی دیر زندہ رہاں گی نہ تیرا ماں ماں والا پیار دیواں گی حضرت آمینہ نے مصطفیٰ نو نیڑے کیتا سینے نال لا کے آکھیا وے پترا میں زندہ نہیں دی تے تیری جنجاں وچ چڑھ دی پوچھو جڑا 6.5 فٹ دا نوجوان لاڑا بنے ہے تے رو پیا دولہا بنے ہے تے رو پیا یار آنکھیا تو تے لاڑا بنے ہے تے رونا کیوں ہے اندھا کاش کدی اج میری ماں ہی ہوندی نا کاش کدی اج میرا باپ ہوندا نا ویکھ کے کہندا پترا دولہا بن کے کڈا سونا پیار لگنا بیٹا لاڑا بن کے کڈا سونا پیار لگنا خدا دی قسم غمی رہ گئی اے بابیاں نوں پوچھ لو ٹھڈا وی لگے تے اودوں وی اندر ہائے جی میری ماں
بندہ بڑھا بھی ہو جائے تے ماں پیان دی شفقتہ نو بھول نہیں سکتا میرے مصطفیٰ دی ماں نے آکھیا وے پترا میں زندگی دے وچ تیرے نال بڑی محبت کیتی ہے کائنات وچ جیسی محبت آمینہ نے کیتی ہے مصطفیٰ نال کون کر سکتا اگر میں حیات رہی دی تے میں تیری جنجا آپ ویندی تے تیرے نکاح اپنے ہتھی کر دی بالآخر اس پتر نو پوچھو جدی گود وچ ماں نے دم توڑیا ہوئے ناراض نہ ہویا جو میرے بھائیو پتر بھی بڑا پیار کردے ہیں ماپیا نال لیکن پردیسن تیاں دا انداز کوئی انوکھا ہی ہوندا ہے خدا دی قسم ماں بیمار ہو جائے نا تے تیاں اپنا میرڈون شادی شدہ ان تے چھوٹا بچہ لے کے نا تے میں کے آ جانی آکھن گیا ویرو میڈیسنز تسا لے آنیاں نے ادویات تسا لے آنیاں نے معالج تسا لے آنے نے رہی گل ماں دی خدمت دی پردیسن تیاں نہیں گئی میں آ گئی ہوں وہ ماں دی پیشانی تے ہاتھ پھیرن گے انج کر کے مکھڑے تے ہاتھ پھیرن گے میٹھیاں میٹھیاں گلاں کرن گے پھر ایک او ویلا آوے گا جدوں ماں اکھاں نہیں کھولدی منہوں نہیں بولدی وہ جلدی نال جا کے بھیناں بھراواں نوں کہندیاں نے اما جی بولدے نہیں اکھاں نہیں کھولدے بھرا جلدی نال آؤں دے تے ویکھدا ماں دی حیجت قضائیاں نوں تے کہندا بھین توں اندر چلی جا تیاں کولے نہیں مندر ویکھے جاندے توں اندر چلی جا بھین اندر جاندی اے تے ایک پلاسٹک دی شیشی او دے وچ پانی تے نال چمچ لے کے آوندی اے ویراں دا پھر آ گئی اے او کہندی اے وے ویرا مینوں پتہ ہے جس ماں دا دودھ توں پیتا نا اسی دے میں پیتا ہے مینوں پتہ لگ گیا میری ماں دے جان دا ویلا آ گیا مینو پتا لگے میری ماں دے جان دا ٹائم آ گیا بہن پھر کیوں آ گئی ہے کہندی ہے ویرا اے میں زم زم دا پانی لے کے آئی گیا چمچ لے کے آئی گیا دل کر دے پانی پا دے پالے پانی ڈال دیے پانی ادھر وگ جاندے ادا پانی ادھر بہ جاندے دیدیاں چیخاں نکل جاندیاں نے کہدی اے امی جی مینوں چھوڑ کے چلیاں گئیاں نے اس ویلے ویر بہن دے سر تے ہتھ رکھ کے کہن بہنا جد غسل دے کفن دے کے چار پائی لٹایا جاندے اگر تسی ناراض نہ ہو میں جملہ کہہ دیا اے پتر والدین مال دے وارث بن دے نے اے پردیسن تیاں ਮਾਪਿਆਂ ਦੀਆਂ ਮੰਨੀਆਂ ਦੀਆਂ ਵਾਰਸ ਬਣਦੀਆਂ ਨੇ ਪਾਵਾਂ ਪਕੜ ਕੇ ਰੋ ਰਹੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਉਸ ਵੇਲੇ ਵੀਰ ਆਉਂਦੇ ਕਹਿੰਦਾ ਇਜਾਜ਼ਤ ਜਿਹੜੀ ਭੈਣ ਖਾਣਾ ਪਕਾਉਣਾ ਹੋਵੇ ਤੇ ਵੀਰ ਕੋਲ ਪੁੱਛ ਕੇ ਪਕਾਉਣੀ ਏ ਅੱਜ ਕੀ ਪਕਾਈਏ ਅੱਜ ਉਸ ਭੈਣ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਮਈਅਤ ਨੂੰ ਚੁੱਕ ਲਈਏ ਉਹ ਸੀਨੇ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਸਾਬਰਾ ਬਣ ਕੇ ਕਹਿੰਦੀਆਂ ਲੈ ਜਾਓ ਧੀਆਂ ਲਈ ਪਰਦੇ ਸਵੇ ਬਾਬੇ ਇੱਥੇ ਪੁੱਤਰਾਂ ਲਈ ਜਾਗੀਰਾਂ حضرات محترم
پھر بیٹا مصطفیٰ ہوئے تے ماں آمینہ ہوئے سامنے سجدہ آمینہ نے آخری ہچکی لئی تے میرے مصطفیٰ پتہ نہیں ننے ننے ہتھا نال پتھری لی زمین تے کیویں قبر کھودی ہوئے گی اور کس انداز نال مٹی ڈال دے انہیں صاحبو بڑا خوش نصیب ہے جدی ماں او دے سر تے موجود ہے بڑا خوش نصیب ہے جدا باپ او دے سر تے موجود ہے بد نصیب نہیں ہو بندہ جدے کل ماں بھی ہوئے تے باپ بھی ہوئے تے خدمت کر کے جنت حاصل نہ کرے میں اپنے آپ نال واجا کرنا میں اپنے ماپیاں دی گل نہیں ٹھکراواں گا تسی بھی اپنے اپنے دل چ وعدہ کر دیو نا ماپیاں دی گل نہیں ٹھکراواں گی میرا حسنے دانے تسی اگے بھی ماپیاں دے وفادار ہو ایک واری ہاتھ چک کے مینوں دس دیو الحمدللہ اسی پہلے بھی وفادار سا اسی اگوں بھی اپنے ماپیاں دے وفادار رہواں گے خدا دی قسم ہر ایکشن دا ری ایکشن ہوندا ہے احتشام بھائی میرے بیٹے نوں پتہ دو جگہ چونکہ جمعے دی ڈیوٹی ہے تے میں کھانا اپنے ابو جی نال جمعے تو بعد بیٹھ کے کھانا ہوندا ہے ایک دن آیا تھوڑا جا کھانا لیٹ سی تے میں بزرگاں نوں دبا رہیا سا تے کپڑے اسی طرح گیلے سن تے میں دباندا رہیا تے امی جی کول بیٹھے سن کہن لگے دو جگہ تے اگے جمعے دی ڈیوٹی دے کے آیا تے ویکھو کپڑے اودے گیلے نے پسینہ اودا خشک نہیں ہویا تے اتنی دیر ہو گئی انہوں دباندے ہاں تے آکھو تو چلو چھڈ دے کوئی گل نہیں ہاتھ واش کرے تے کھانا کھائے میں کہ امی جی کوئی گل نہیں جنی کو میرے چ طاقت ہے اتنا تے میں دبانا نہ پیا ابو جی کہندے بھائی چھوڑ دے تیری ماں نو نہ بس ان پہ لگدا جی میں نہ واہ واہ دیر ہو گئی ماما نے نا تے میں تھوڑا جا نہ ایویں جس طرح اعصاب تھکے ہون تے میں اس طرح کیتا ہے تے میرا چھوٹا بیٹا محمد احمد اے میرے بچے نو پتہ او جلدی نہ لا کے دبان لگ پیا 8 سال دی عمر تے میں کہ امی جی اے انی کو دیر لگدی اینا کو ویلا لگدا جی مت تو بندہ سمجھے کہ میں اپنے ماپیاں نال نا انصافی نال پیش آواں کہ میری اولاد میرے نال انصاف کرے ایسا نہیں چلے گا جس طرح تسی والدین نال کرو گے جیسا کرو گے ویسا بھرو گے جیسا کرو گے ویسا بھرو گے تو دعا کریا کرو مولا اولاد دے ہے اولاد دی فتنہ تے ازمائش تے آکھیا کرو مولا اس ازمائش کو لو بچا کے رکھے آنے مشکل اشرف صاحب نے جڑا پڑھیا نا کہ اے ساڈیاں جانا حاضر نے تے لبیک لبیک دے نعرے لگائے جیڑا بندہ اے چاہندا ہے کہ مال تے اولاد ہے فتنہ تے اسی بچ جائیے اس فتنے کولوں میں تانوں طریقہ دس دینا اگر اس فتنے تے ازمائش کولوں بچنا چاہندے ہو مال وی مصطفیٰ تو قربان کر دیو اپنی اولاداں وی مصطفیٰ تو قربان کر حال کے اردو سماعت بارگاہ میں دعا کرنا تسی آمین فرما مولا جنہاں دے والدین حیات نے تادیر حیات فرما تے اس شعر تے میں اپنی گفتگو نو وائنڈ اپ کر دینا تے ماواں کول دعاواں لین والے بنے آ جے کیونکہ ماواں دیاں دعاواں تار دیندیاں میں تے آناں عظمت کی سنا ماں دیاں عظمت کی سنا لفظ بڑے آسان نے مل کے تو ماں دی منقبت پڑھ لو تے کہہ لو عظمت کی سنا عظمت کی سنا عظمت سب
نو عمل دی توفیق عطا فرمائے, پانچ ویلے دا نمازی بنائے, رب سانو سارے نو دین دا غازی بنائے, اللہ رب العزت کشمیر نو اس جنت نظیر خطے نو پاکستان وچ مضبوط طریقے نال شامل فرمائے. واخر دعوانا.